ሰላም ወሰናይ ኩልኻትኩም ብክርስቶስ ኣሕዋትን ኣሓትን ብናይ ሚድያ ኣገልግሎት መንፈሳዊ ኣእምሮ ናብ መላእ ዓለም ኣፍሪቃ ካልእ ምብራቃዊ ክፍሊ ናይ ኤሮጳን ኣሜሪካን ካናዳን ኮይንኩም ነዚ ትምህርቲ እዚ ነዚ ፀሎት እዚ ናይ መንፈሳዊ ኣእምሮ ቻነልና ትከታተሉ ዘለኹም ካብ እግዚኣብሄር ኣቦናን ካብ ቅዳሲናን መፀናኒዕናን ዝኾነ መንፈስ ቅዱስን ካብቲ ምእንታን ኣቢሉ ኣብ መስቀል ዝወዓለ ኢየሱስ ክርስቶስን ፀጋን ሰላምን ምስ ኩልኻትኩም ይኹን እናበልኩ ዘለኒ ናይ ውሽጢ ባህታን ድሌትን ኣብዚ ፅንኩር ዘመን እግዚኣብሄር ምሳና ከም ዘሎ ከረጋግፀልኩም ደሊ። እግዚኣብሄር ኣይተጋደፈናን ኣይተጠራጠሩ። እግዚኣብሄር ናብ ምድርና ጥፍኣት ደምፅእ ኣምላኽ ዘይኮነ ከምቲ ብዙሓት ዝሓስቦን ስክፎን ዘለው እግዚኣብሄር ናብ ምድርና ፈውሲ ከም ዘምፅእ ነጊሩና ኣሎ። ግን ፈውሲ ቅድሚ ምምፅኡ ከዓ ክንገብሮ ዝግባኣና ኣብ ኢሳያስ 58 ጠቂሱልና እዩ። ሎሚ ንግሆ መስዋዕቲ ቅዳሴ ስተንቲና ኢና። ኣነ ነግረኩም ኣለኹ ብርሃነይ ናብቲ ፀልማት ሂወትኩም ክልእኽ እየ፣ ምድርኹም ክፍውሰልኩም እየ፣ ንኩሉ ክትፍወሲኢኹም ክፅልዩ ክሰምዓኩም እየ። መሳኻትኩም ከም ዘለኹ ፅድቀይ ቀቅድሚ ኸይድ ከም ዘሎ ከዓ ኣስተብህሉ እንተእወኹም እውን እኒኹ ክብለኩም እየ ስለዝበለ ዝኾነ ክርስትያን ኣብ ሙሉእ ዓለም ዝርከብ ብክርስትና ዝኣምን ሃይማኖት ብምልኡ ነዚ መፂ ዘሎ ሕማም ከም ናይ እግዚኣብሄር መቕፃዕቲ ገይሩ ዝርእዮ ጊጉይ ምዃኑ፣ ካልኣይ እግዚኣብሄር ከምቲ ገሊኣቶም መንፈሳውያንና ባህልቲ ንወንጌል ጠውዮም ዝርድእዎ ከዓ ነዚ ናይ ራእየ ዮሃንስ ትምህርቲ ጥውይ ኣቢሎም እታ ኣብ ባቢሎን ተጠቂሳ ዘላ ከተማ ሮማ ስለዝኮነት ናይ ሎሚ እግዚኣብሄር ክቐፅዓ ንሪኦ ኣሎና ዝብሉ ክፉእ ክቡራት ተከታተልቲ መደብ መንፈሳዊ እምሮ ኣባቴ ወፂኦም ኣለው ሎስት ይገብር ኣሎ ኮነክሽን ፀፀኒሑ ኣይተረድአን ብከመይ ከም ዝወፁ ስክድውለሎም እየ ምናልባት ኣትዮም ዘለዉ ከይመስሎም የቅሬታ ኣብ ቀረባ እዋን ክዕርየልና እዩ ዝድሓን ሳላ ሓገዝኩም ዝተሰኣነ ነገር ስለዘየለ ምናልባት ናይ ቴክኒክ ነገራት ንድሕር ኮይኑ በዓሉ ይባ በዓሉ እዩ ሃንደበት ኣቋሪፁ እምበር ኣነስ ኮምፒተረይ ሙሉእ ቻርጅ እዩ ዘሎ ፋስት እዩ ናተይ ኮምፒተር ዋላ ኢንተርነቱ ፋስት እዩ ኣቋርፅ ኣይክእልኒ ናይ ገመድ ኢንተርነት እዩ ንናሓን ማነጅ ክንገብሩ ክፍትን ና እግዚኣብሄር መንፈስ ይለኣኸልና ስለዚ ንዑ ክብል ኢለ ቅድሚ ትምህርቲ መጀመርያ ሓደሓደ ሓሳባት ስለዝመፃኒ ብዙሕ ናብ ፅሑፋት ዝርዮ ዘለኹ ከምኡ ጌርና ምእንቲ ከይንርድኦ ሓደራ ቅዱስ መፅሓፍ ብምንም ምክንያት ነዛ ብብዝሒ ሕማም ዝሞቱ ዘለው ኣብ ጣልያን ዘለው ሕብረተሰብና ኣካልና ዝኾኑ እግዚኣብሄር ከማና ዝፈጠሮም ከማና ሰገድቲ ቆረብቲን እግዚኣብሄር ዘምልኹ ውቁብ ኣብያተ ክርስትያናት ዘለዎም ክንደይ ተኣምራት ቤተክርስትያን ዝተረኣየሉ ዝውንኑ ሎሚ መቕፃዕቲ ጌርካ ምሕሳብ ማለት ኣብዚ ዘመን እዚ ከምኡ ኢሉ ዝሓስብ ሕብረተሰብ እንተደኣ ኣሎ ኮይኑ ንጥፍኣቱ ዘቀላጥፍ ዘሎ ስለዝኮነ እንተተጠንቀቐ ይሕሾ መንፈሳውን እንተኾነ እንተተጠንቀቐ ይሕሾ እግዚኣብሄር ንዓና ደሊልና ዘሎ ብዛዕባ ሂወትና ክንሓስብ ዳኣ እምበር ብዛዕባ ዝሞቱን ዝሓመሙን ክነላገፅ ኣይኮነን። ኣብ ሂወቱ ምስ መፀ ሰብ ጥራሕ ክፍትኖ ዝኽእል ነዚ ኢና ክንጥንቀቕ ዝግበኣልና ምጥንቃቅ ክሊኒካዊ ዝኮነ ምጥንቃቅ ክንገብር ቤተክርስትያን ንሓካይም እውን ስለተኣምን ሓካይም ኣብ ትሕቲ እግዚኣብሄር ኣእምሮ ሂቡ ኣብዚ ምድሪ ዘመላልሶም ከም ዘሎ ጌራ እያ ተኣምን እቲ ክንያ ኣእምሮኦም ዝኮነ ነገር ከዓ ንእግዚኣብሄር ስለዝምልከት እግዚኣብሄር ከዓ ምእንቲ ክገልፆ ንሕና ክንልምኖ ዳኣ እምበር ኣብ መደብን ሓሳብን እግዚኣብሄር ኣቲና እግዚኣብሄር ከም ጨቋኒ እግዚኣብሄር ከም ቀፃዒ እግዚኣብሄር ንሰብ ከጥፍእ እሞ ኣብ መንበሩ ኮፍ ኢሉ ደስ ኢሉ ዝርኢ ኣምላኽ ጌርካ ምሕሳብ ማለት ዘመኑ ዝሓለፈ ፍልስፍና ስለዝኮነ ካብ ፋይላት ኣውፅኢካ ፍልስፍናታት ዘይምንባብን ንህዝቢ ዘይምድንጋርን እግዚኣብሄር ወትሩ ግዜ ፈቃሪ እዩ ሓላይ እዩ እኳ ደኣ ንውፁዓትን
نتم زدخيون نتم حمامون نتم أزجي ما تشنك ما كراز ركوب هجرات يكون هزبتات يكون نبمول أتم بمعرة بزي فرلي فوس زهب عمل خسر زخانة بزي كين ردوت نات ناس رحت رحنا هنصر رح زقب أنا حتى أتنا سعبين كم تسخلي بزح نجر كم تسخلي ديابلوس نزع عالم زين خقاط صار زي جبرنا جري إلا نبنزف تجمع ملاخ ندم كل عت نات لاوس كحريت كحساب زمل الله خلا عالمي نمن نريد لنا أجزي أبي هنا زي جبران ديابلوس يجرون زي سلازي بخمي مسئلنا قدس مصحف نتايب لنا لو أجزي أبي هير أملاخ نتايب لنا اللي هي وطنا خمي كغيرا لو إلنا نحسب لنا تتنكيقنا بفلا أبرأي يوهنس دلو ترقم هي بوم بزي حسبات مفترين بحالتي قال أملاخ حانتم فلتكس زي بلهم حانتو قانقا نتا تقرين يو قانقا ترحيزم قالو قانقا زي ملكو نهاجرة أليان أجزي أبي هير أتانا يزمننا بابيلون قدس مصحف تقيسواز له نتبهله أنصار كاثوليكات بيت كريستيان زقبر وفر بملو واضح وحفل له مخانون كفلتو اللوم نظام كم ذي أمز عمو سلو سبات كا بزخوانة ملك عيتات تخ بتخ بقدس مصحف كقات أمام مخيل مخاني كاب حجخ نقرم مدالي مصحف قدس زي بلو عبوتاتنا زي مهارونا كاباين اللي علي الشح مليون اللي كاونت اللو كم ذي قيرمنا عناي مهارونا أعميقهم زفلتو وعسرت أربعة عسرت حمشت عمقات الزمالكو كهنات يمهرومنا كم زجر ما يمهرونا؟ بيت كريستيانا حانت كدسنا نتلا عليه كل بيت كريستيان كريستوس ذا عند ما أكله علت مسوات قداس يخن قبر كلنا خا نسر سي نستاسه من تخينا تنبر ده أمبر هزبت عليهم كاب هزبو عج أبز حوا أي كنا أفريقيا بيبولا خيرن كله أفريقيا تقطع ما لدي سلم تسلز خون ما لدي ما أفريقيا تقطع بيبولا خمطو أش حد هزبو كميلينات مويتوكم قلت إن قاعد كان أفرنا كان أقوى يدلي نجزي أبي قال نفسه كسب أما قدرت مسمى تأخر منزله كان أفريق بأي حماة نخي الزرب عينتك بأي حماة نخيري أذانك بأي حماة نخي سمع لبيك بأي حماة نخي زقب أمريك بأي حماة نخي حسب وحماة نخي نب ترجمون بجيران حزب خي الدناجر أنتي متحف كل زي بلو نتأليم تمزجيركا نصرف زلوا ثبات صبح نجوه واجه خوف لعب شانلهم الفلت أينا مني الفلت أمينا بس هذا سقفنا مهنياتهم بدأ يأكل مسلم نخلينا أجزي أبي هيركم إيبولن كل خاتكم على القناة زي تساتو فين قطبت وزلكوا نستفر عليه إمنتون كنوا أكسي أبيهر أملاخ نايو حقاق حق نايو سرع سلام نايو بمدب جيزي أخا محرتن كهد أب إيديو نتم بصنع زلو حكايم كاني أمر أم تباب هيبو نعلمنا مدرفة ويسو نهزبو كام نايس أين مكرام موتن حرازو تسا أملاخ سلنا ملخ نحنا أملاخنا ناي فقر أملاخ نأمبر ناي كتعي أملاخ ويكا بموت فطراته بحيلو زي انتايز بهالفلسفنا نيري قدم بابتي فلسفاتات كومو تستيق نيرم زي principle of annihilation principle of annihilation مالت بفلسفنا انتاي مالتي حادفت عارسي نزي فطراته كتنوتهم كل مالتي إذا عانت فلسفنا زي خطة اليوم جن سمنا زي اي فلطوني سلا زي ينبب سلا زي يريئي فلطوني principle of annihilation زي رقم زلالومي كومو جيرم يمنسوك زلالو زي ابهير نفطراته سي ودي قوم ميتم بحد 24 ساعه شعت بيسك موتن كلس امن برو خاين زحقوس ني حط عن موت الى زحقوس املخ غيرم زحسبو كمي عنت نتا املخ ردو ان خرد ان ايكلني ناتناس نحنا حقياتنيا تات مخانا دا نتا امن امبري اغزي ابيهر زل علماون صادوني صدقون زل علم محرتو قا نولد ولدو از نبر قال املخ ناتي قال هللويا محرتي از محرتك ابوزحي محرتنا يتعنا خون خل محرتنا حقيات خون خل محرتنا يمدر فوس خون خل محرت محرت كلي ناي نفسن سغان محرتي محرات نزل عالم يزبل جيزياوي أيبلني. سلزي تتنكي أنا تدرس مصحف بمنفس أملاك سلزي تصحفه بمنفس أملاك كنن ببو نزبلي ما أتيت أراتورو إخزي أبهر نمدرنا كم زعينة مرجم هيبو بمرجم زحقوس أيكونن إخزي أبهر ملكت كنن ببجني دليل ناي. بزنا جرازي هيوتنا خن الرم هيوتنا خن الرنا إخزي أبهر كن مت تملكتتي نقرنا إخزي أبهر كل جزية ملكت. نحنا توم كحرياتين. محتم منفس قدوس محتم قربان سلازلنا ابتي دخمنتنا تامننا نبر هي ودا ايوسان امبري نغزي ابيهر بخمو كمتن احنا بامرنا نحسبو غيرنا نغزي ابيهر كينردو نغزي ابيهر قصع املاخا فقارن محرتني صباح نغوخا يبل ني رختبلن يخم نغزي ابيهر دمدر خفوسي شعنا اي حساو بولن نغزي ابيهر شعو نزي نغر زتطاو كبلي بحر زي يبلو شعو حتتو اب حالنا يكونن صلايتكم يا فلصني اب كلت يكونن أرئيوه من جزي أبيهر أب كلتهم كم زي كونه سلزينة تيكناي كإلاتات كإلا زبها لجزي أبيهر ناتو ملمان تراحي سرحنا سو إن أبدي زي حشوية زهلا عالو قينوتهم ناتنا سرح نجزي أبيهر ملمان تراح إيو أو تطعو نبال
بك يقرب لنا ودا اير مكرنا بك فقرن سلام الزمن تعنان امصالنا غيتا نحنا انا حطيات نحزنا كازلنا قلنا نتب حطياتنا صعبين داخ نحسب لنا نبر اغزابير ابا امرنا امصينا خمد لنا خنشرفو نزي بفصم بسم املاح حتكم الله خمد عينت تحسسبا كهلوكم حدره نبت مرتنا نتو اوكي عبد حلف اوان بزعبا راي يوحنس معرف كل ترينا قدمي نبرخاني متى اتاتوي راي يوحنس ويك انتروداكشن مس قدماي معرف رينا سلامن تاعنا نفشبعي معرف كيرنا انت راينا كلمعات كنملسو سلازلنا حجي مريصنا انا نكبر زلنا مخنياتو دحر معرف معرف كنمهرن راح اخوينا 20 كل تن ربع قد لينا 20 كل تن ربع كا نتون خلط كناتون اسلام كتل ربع كزو سلازي نخل كانوتو العدل سلازلو استفلا لي تمرت من تختم مهارو اتي ابرا يوحنس اقدس تستبهل نطبطات كن مهارو اينا دحر غزي مسرخبنا اندغنا حتيتناخا نتن دحان زخنا كن مهرينا تغليو وانت مهرنا يلنا بزعبا سرعه عملخو مهركم كلخو معرف ثلاث معرف اربعه معرف حموش شدشته ازي تمهرنا نيرنا دحيرون تمهرنا نيربي جن كم ناي راي يوحنس تمرت كن قربن تداخينا نفسو كف معرف غزي سلازد لينا حجز مرصناين انترودكشن معرف حاده معرف كلته شوعاتن عسرتن عسرت خلتني نزيين مريصنا لنا نزيين كم صقا غزي ابهير كن مهرنينا غزي مسترخبه قالوت كهناتون امونغ اتيم انتكم هرو عدل كركم حنا خنسانا دوخ سلازد لينا دحري تمليسنا يقدس تزبلنا كنتم كفمو خنا اقدمه كحبركم يدلي نايلو متمرتنا معرف شوعاتن راي يوحنس كوينو كاب شوعاته كاب حادث كاب عسر شوعات زغيدي اتقدماي كفالو ام كلت معرفي زمقل اتقدماي كاب شوعات حاده شومنته كومون اتكال ايكا كاب شوعات تشعات عسرت شوعاتيو عميق مستيرات اللهو كتنتنو ايي بجكاتي تسناديلو زلهو تمهرتي كال كمبوباز قنخون مسوت زخيد تمهرتا سلزلو كنريو خن سمعينا لومي اوكي يوحنس افتي دست اتموس زرايو راي لومي كزاربنا ديلي زلو بزعباتهم او غنبارهم استحاتمو 144 شح اسرائيلويان ايو بزعبا زينا لومي كنمهار تسنادينا زلنا سلزت زقد سنة اتوشت وشت زلو مستيرات كنتنتنو اينا انتايو ركبو انتاي ختمو الاختو نحنا خلومي بخمين ردو نزب الحساب بورت سنت كنريو مديبال لهم سلزت عم اتوي نممسع نايزو ملأختي نايز توسن اللهم بوتاز حازو أربعة مأزنات عالم من بارو رقصي زي 144 شح اللي تقيسوهم زلو أربعة مأزنات ويك أني أربعة أقطاج أني عالم سمين دبوب معراب مبرع استعقب من بارو إذن ما تلقوكم نزع عالم زياء بملئتها مكو تصار كمزينة بره إيو وطم أربعة نفاسات إلوهم زلو عمدري زي ملكتونا قرن ترى هاليو أقطاج أي ويما أزناتي ما أزنات أقطاج أنا بلو سمين دوب معراب مبرع مالتيو نسود ما لومي عالمنا بخومي زيتكس ويكا بخومينا تما أزنو بسمين دمتس بدوب زمتس بمعراب زمتس بمبرع المتين لسل نزارب لزو قام قواناي مالتيو إزي أتم درو أب تنبيت إرمياسن هزكي إلن تنبيت دان إلن تقلي سمالو زوم أربعة نفاسات تيلنا لتقسم زلو أبزي رأيوها نسمع راف شوعاتك كاب حارس كاب شو منتزلو أبزوم أربعة عبيت النبيات في الله كبعتاتهم إرمياسن هزكي إلن داني إلن وقاليسهم نرخبهم وطب ملاقتي نفاس نابزخون بوتا كي نفس بفي الله أبحرن مدرن يبسن نزوم أربعة نفاسات مدري زحازوهم مخنيات حادة قنيان نتو كبيت سلزخونة إيو زوم ملاقتن بار نزوم نفاسات زياتهم نابربعة يوم أزن منت كي نفسو حزوم جبيتهم حزوم يبل زي بجزي ابيات طلعهم زغبر وي سلام انت الا صعبينو بزح سلاز خونه مالتي فطره سبك سابكندي كغدو كم زخلو يزربنا بزدما ملكتها وحالوا بزعبا اغباب ناي طفات نصا زخونه مدرخ فطر مدب جزي ابيير سز نبري سز ناي جزي ابيير مدب انت اينيرو كاب طفات نصا زخونه ولدو كاب طفات نصا زخونه مريت كاب طفات نصا زخونه جزي ابيير زستنفسلا مريت ويك اغزي ابيير زبارخه مريت من تقتلو نت بربعاتي معزات بنفاسات كمتز نبرو كبتي ناديابلو تسررحه ويناي منافسته اسررحه اكي اغزي ابيير بزوم ملائختي زجيرو كقواصرو نريو سلازي ابدي اتم ملائختي بخمي كم زوصو كر تقدماي ملائخ كم مبرع صحاي زوص ايدولو مبرع صحاي زوص ملائخ ايلو
أبتي رأي يوهانس تقيس ولا إذا سؤال أو أقل على سايو figurative expression نبلا كوينو ذهبنا مرداتا مبرق يو مبرق بقولك متحف أنت إذا ملكة أنت رأينا دحنات سلام تسفى فوسي فردي رقت النت حق النت مدب عمل أخذ تبارك أيو أو قرص متحف رأينا أنت رأينا مسرق أصحاي إسكان عرب يتأكد سمو لجزي أبي هريبل أجزي أبي هرسي كم مبرق أصحاي كسم عرب شمو يبارخ ويك أشمو يمسجني بل كتقولون كم مبرق أصحاي كسم عرب نعي مسواتي كقربلاي مبل أبتن بيت مكياس مسواتي كقربلاي مسواتنا عتان نعي زخبر كقربلاي من نابلخة يزرب مالتي سلزي أزي مبرق ملأخ كم مبرق أصحاي زمتزلو زبلو زلو انتايو دحدا إلنا ناي دحنت ناي سلام ناي تسفى فوسي فردي رقصنت ومدب حقنت كم زلو وزردي مهنياتو درو اتي بحرن يبسن روعتي مازنات تم بالعقد حزم زلو نزيد دحنت ناي جزي أبير نخين تسأبارق إلوم تبقي سم زلو كبيد جزي نخق إيرو تباهليم كاتيلو زمات انت أيو ما حتم تحياو أملاخ زحازة ملعاخ كايبلنا ما حتم ناي تحياو أملاخ تاري علامات جزي أبير مالتي زحازة ملعاخ يبلو علامة لا يزم حتم بقولت ما قدر كان تزيد تفلت الزهوب وجن ملكتات ملي إلا نصدمة عبز مصحف زير أي يوحنس دحرنا كن جنزب وخلنا أملاه بملكته وحيله نسرائيل بفرده وحيله كم مرجم سيد أنس أرى كريستوس حارز جبر مخانين ردا سلزي إزيم الآخر زي حزوة زلله ما حتم نحيا أملاه نهزم إسرائيل ناي إسرائيل ويان نزا حداش يروساليم وكا حداش إسرائيل نبهار كان حنا بحداش كدا ننبر سلزلنا كام ناي طفقات ديابولوس حارة زقبر نهزب قزي أبهير أب كريستوس نهزب قزي أبهير أب قزي أبهير برؤسو زمتس فرداوي حيرينا قزي أبهيريو زلد أنا سلزي إزما حتم زي أملاخ زلوه كافردنا تأيخونا اللو مالات سلزي دهر إلا يخوينا نقوهونا بسبكة أمتينيري كنت أما قنكل لنا ما حتم منفس قدوس لنا بخوم يتمك زيد الجم ما حتم منفس قدوس لنا هوريب أولوس بكريستيان إفيسان بصحافة من الأختين تعزبل حادة قويتا حادة تمك حادة إمنة حادة منفس يبل قدوس أولوس كاكاب حادة منفس ينادي ساتنا يبل إذا حالفوا أنكارين يا وتم تقدسهم تزقدسهم كاب حادة من جميله سلز إتحادة أملاخ زي كيرن ترى أخوين مستيراتو أي كيرني سلز بتمك استقبلنا ما حتم لومي كندقمون كلنا أبحث ياتي ليه بزح جبيهم كن محجنا جيروكم يه software أي كونن تمكتك كتكيرو عبدالله كولا مندق من كتأمي كتخن كاجن أي تدق مخنياتو سلاسي وتسيكا سلاسي كتك مالت نجزي أبيهر كتلك نجزار استخات أوتات مفتار مالتي إزخا هوسي كيتكم عن ببوه هزب إسرائيل كابجزي أبيهر وصعي نيا أسور يخون نيا كالو استفر عليه نيا جل عد كميز أم السلطة أوتات سريحو نعملها خيمل خزنة برة أجزي أبيه نتهزب الزنتالي تسويعه زماوي تسويعه مغنياتو مسايك الكيران أسيركم كلهم مساي محتم جيركم كلهم حدنت جيركم كلهم كباي وصعي نأخذ مسلخهم أما نختص لزجبركم قطع عكم يلومي معرف شو عت شو مونت شو عت عسرت سقى عسرت أربعة هوسي إن حرام بيبنى زرنا جرنا إيمانتي سلز أبين تايز رد أنا أنت محتم استحتم نالو رسالوسين بليو أنت ما عت مدحان استحتم كملو منفس قدوس أي توجهيو حوي حفتي بتمكت نفوع كريستيان كون أي توهم بزي قدس منفس قدوس تحاتيم كأخ سلاسي أبول منفس قدوس أبني وات كامزلو سلاس إنما حز ملأخ نوتم كابك زي أبيه وات عزخنو نكزي أبيه دي أمنو أبطع أوتاز زتوكلو نعام مفلي كخوني حزوز ما تزلز ما حتمتي أنت ما حتم كأن نوتم دك أجزي أبيه ريز ملكه سلزي توم دك أجزي أبيه تاي خون اللومانة تمامتي حارة كامن تاي كامر جم سيطان سلزي أنا سلطاني بالله بيت كريستيان سلطاني بالله تمكت كدقم حان سلطاني بالله تمكت كتهبت راح سلطان زلوا تمكت كدقم سلطاني بالله ماني هاتو منفس قدوس أب ولد منفس قدوس أب هيوات كات سريت سنتر أخوينو أزي رأي يوهان الزخر كلنا مانا لي إلا كادرو لا تكرستنا خاينة بركان معرف كلتا رأي يوهان أمببو تملس تنسح نعم نايك أدم فقرخة تملس كبلا ناي لك انا فقره قلت نجزي ابيهر فتيخه تززون تملو خنز نبر كمالتي قال خنتم كفو يبلنا كم اون بتوسخي اذا ما حتمزي كم مرقم 7 مرقم ابلخن زفلي انك خول
كم ملكوت عفود الدين حرز جبر أيكونا دايم على تيت محتم على نبرقز كمرجم ديابلوس وي كمرجم سبات ناس أزجبر نايز محتم زي كفرد أملاح بحياتنا تناي كل حياتنا نجبرقين فرد ناس أيكونا لازم دايم على تيو جزار سنة فتشنا بس كذي أبهر أرك أهم جبر يدلي نازخة ميتانو يا إلهي لو منو خبك داسي سرب التخاوي نهيوت لوتي ده حد أجرنا أجزي أبهر زللينا محتم هي والناخم زلوك رد أنا ألو سلازي إذا ما حتم زي نخال أوتستو هبة نحنا كريستيان قربتي سجدت خاني ما حتم كم زي بالله كرسوس كم زي تقبلنا من قصة سماي كم زي ملكتنا غير كذا سب خسب كتات بمولو لومي يبكى أي مسمروني ما نمسب أبز مدرزي نحدا بتمكات كريستيان زخونة سب تمكاتو خد جم كريستيان أي نبر كان كريستيان كجبر كحجي خان كرسوس فوت خبلني أي كلني أي كلني جزء أبيهر بالكت هي بني خمسة جرخ نبر كم زقبعني مستت أم أنا تمكث مولي هي وتكاو جوزي كسب على تموتك ميرون مولي هي وتكاو جوزي كسب على تموتك سلز أنت مسايز ولا منفس أملاخ ويت ما حتم أملاخ فراغيس بحر بعم أجريخ إن دليل بالكاركتر إليه زيد مسس ما حتم إيوه حزني روت مال أختي سلز توم آمنتي كبرنتن فرد نايسيتان نت أخون اللوم عليه وتم نخرج سزخ حدو وين تعطى زملك خجين كابز الفربزي نص آخر ذيكونه نرد أننا مالتي قتيلو مت حسب نمدري وين بحري أي تجد أوم زبلك عندك تاي مالتي زي بحرن مدرن بناي ود السب حتيات دخل من نزل عليه سل عليه زي جب أمر جمس لزوج صدو هذا جزي حتيات ك سب كجبرن كله مدروني تنكفي ولدا يتنكفي زو ولدا زي أبوتاتو بسرح واحد ترديو بحداسي خمس أنت زي كيلو، أفتمر جمت له، تزحرق خوني دليل، تزحرق أتك قبرن كله مدري، أبونا قدامن هيوان كريم من خلينا، الشخون تخربان تبوك كل مدري خد كوني عيلو أم زيابير، ما زيابير تبارك، بس أنا كده بدخل من نتكم عيلو، بس أنا كده خامن لكم دخل من نتكم زوم تصدر لي فرق، حتيات موت سلز فرق، عيلو، سلز أتتخربا، أت إيشخ، عالمي، أتتخربا. أجانتي. amazing. سلزي سجاب كل زي ترجمي زلوا تقولس متحف مالتي. سلزي أبزنت عايز بدلنا نتم نبحر ندر وين بحر أي تقدر وهم بحر زلوا تم زل أخو زلوا مال أختي نحكي عند خامنة سل على إزمريت زي سلز ودايم كل عطية خون على مالتي. زي أبيه تاجر على مالتي كان خن الله. مغنياتو أفت مدري وأفت بحري تعلو مالتي. إسساتات فكرت من علو. سبوني تكمل سلز خانة. بزي كرد آه نخيل قدس باولوس انتايبن عبرومي شمونت عسرت الشعات عسران كلتن هاررتا فترت نتمقلات دك عملاخ يتسب بيرلو هاررتا فترت سلزي ازوم زل اخو زلو مال اختي ناك زي ابير ما حتم حزوم كقصفو زل اخو زلو مال اختي نمدرن بحرن كي قد قوم تنجيرو مخنياتو اتوم سنة فترت ابتحت زلو انسساتاتون ناك زي ابير هارر يبرو مخنيات بيد زي ابير متفتيرو نص مالوس بزعب أزيم يدنا له حررتها فترة بمولقه لدك عملاق بيله كم قد ما أت فترة نخان تجزيه على له سلزي بتسفع جزء منبر وفقده أيقونن أت فترة نرؤسه كبرنا تفقات نبحرنا كبر دك عملاق حرق وتسد الإزخاب زعب أسب زارب على ملته فترة بمولقه مغنياته أمزمر داوي تنتظر إنا خينا بحر النفاس نجزي أبيه رامس جنوا كواخب من سماي نجزي أبيه رامس جنوا كله يزرزر قري أصحيتا ورش بملو يبل عمود أتان تابل تنفس زلوا كله نجزي أبي هريم مسكنه آمين نفترة بملو مالتي بيد نجزي أبي سفترة نخي جدة نجزي أبي هر كم يجرو خمسة كلا خللو كابز خن مهارو نخل كم أي فترة كسب حج مسانا خوينو كم زسكور قرن كلو لعو كم زحزن فلتينا مجلات دك عملاح كنري ويك مجلات نجزي أبي هر كنري كم سنة فترة متن كلها تنا كلو لعو لنا من هترة ما عدت جويتا كنريا مغنياتو علامة ناي رأي يوهنس لومي ننفس وقف ناز نقر نازلو بزعبا اسكاتون ايو بزعبا داقماي مزعب كريستوس كان حسب وطرو ابسولتا بيتا كريستيان تمتسع من قستكا لا تسلين داقماي مزعاتو ايو سلزي نفس وقفنا نزي تسبق ردئيت كرلوانا يدلي سلزي بحر مدرن نخيتن كوفو منموكا بنايساب حقياتن كفاءاتن دخامنتن وكاتتن كيفو منتخونو مو وزح نقر أجد إمام من ترى كينو كردو أنخل مغنية حال حال جيزين حرام علمنا مصنعة جيركم زعبة إيكولوجي
بحرية واحدة قا كم مرة زل على له نعملة بوعي زمتس volcanic زخونة على erosion على حد حد جنا سبع بعنم زمتس وطف على نعملة جزحت حيالات هجرات لومي إخبار نزون كم زصال أمن تانكر الدأكمي جزحت حيالات هجرات على industry زفريو chemical حد جنيا chemical دك سب زسنت chemical عبحر تاتنا يجحفوني نتن دخاتات هجرات بجنزب التليلن ويتحتوي من نامو برزلون هجرات أبتناتن كوست إيريا البحري أو مزقنا بمراخبنا خم جحفو هزبون قيموت هزب خالق كهلق زقبروي تزي حدا قاتات عمريت بسببون كمز مزق نفلت علينا كونيل كابستب زمهاز كمزلو كمزلومي علمنا بفلسفنا تمليو ان ديابلوس كمل لك مسمسه نتم ناي ديابلوس ابزص اغاما ايدم ويا بيمانا ايدم تتبي حز اتو سوفت وير علو يا اي شيطان سكل اليوم نتم ناتو مالتي يحزنن ما بغاهنا مسد يخل اليوم ابحوي ود خرستنا جنن بمن تايزل لمسلكم قربان هللويا امين قربان أبكر ميت أتوز بالحيلين تابير مسكا ما أنت مدراوي مقبزة يكونس ما أنت قزي أبهير أبوي زهبكم مقبز عارو إذا مقبزة حق مخانو أي ناي سقو اندون أقزي أبهير أبوي تايلو بمحتمو أرقا قيتوي رأخم زي محتم أمين محتم لأم لخصقاب كندي مخانو سلزي نزي نقرا زخر الدؤ لنا سلزي نسل فترتون زقودو أقزي أبهير دي كونس سباتكم زقودو انفلت علينا كيميكالاتهم كو قحفن كلو لامي ابو زحات اغرات افريقيا خوم يمز غبرو شعسب كاو خيد ما يستي كاو خيد يحمس يصن تا خوينو كوليرا حميمو تا خوينو ناي وشت انقص حميمو تا خوينو سرعه مستنفاس تطويلو نتبهله اوكي بحال تن هاغرات جن مرحتهم غنزم انت تقبلوا بواغا حزبهم يتصاوتو ديابلوس ترحي اب عالمنا ز كوني لز غبري اغزي ابهير جنا نسب طرح زي كونه زي دحن كرد انا زلو نسنا فطرت وني كالخلي ايكولوجي يكالخ بعد الفطر غزي ابيهر كفؤ كوين زي زلو فطرت كريو سلازي يدليو نمحرن نمدري وي بحري اي تغدو ام زبل زلو قصيلو قصر نايتو محتم استغبر لهم سبات يزرا ابزي بملك بزح قصر يزقز زلو حساب زرد ان انتلو نايتو ملائختي بزح سرحهم دما محتم ناي مغبار مسرح يوافروا مالتي ام نفس وقف تلقوا ويكاب ناتم محتم كم زقبلن ازد ما واننت ناي املاح مخان يحبر تساتم زغبرو سرح بملو كم ملاختي الا اخو انت هنا جنا اتما واننت ناي مريت محتم كل غزي ناي غزي ابيهر غزي ابيهر ابزل اخو كيد محتم يغبر بزعبازي سدنا غير فلسفناتات تخايدي كاب شنت شعت 120 شمونتنات حيز كساب ليتلومي مودات عالم كخوني تباهيلي بزح غزي تنجيرو نيري ترانشن مونتن عم تمرت تباهيلو افسسات تباهيلو افسبعات تباهيلو افسمانيات تباهيلو كابزر كمنا له نحنا خاب بخلت شع عم تمرت مودات عالم خوني تباهيلو اندغنا ختشن 10 تقلتن تباهيلو نازي تقسزي بجيجا زرد وستمات بزح حس لزلويا كما يجرن كم زرد وخا كردوكم يحجي حدا حدا مهرات كم زبلو از ما حتم ابلعنا نفس وكف تغير زلو نايد حنت ملكتي حقيو بمسرت افيسون معرف حدا 10 3 جن إذا ما حتى مزي كاكوفو ناي مدحان وين ناي مركب تلقو زل وين؟ نما حتى ناي دحنا تجن أولس نزنت هاي لتأصل له على فيسون حدا عسر سلسته إذا ما حتى مزي كاكوفو كن دحن إخزي أبيهر زحت ملنا إيوه بمسرت رأيت شعة أربعة تجن إذا ما حتى مزي ناي مكل خال محلة وبحرون على لوا لك كم زح هذا نجر ريبل زقبر سوكيت مسألة ريبل زقبر لك عقوم مالتي أبي هو تكملت إيش نادي أبو لص أسرار حم أنت خايتن كفا كملت نعملت بقالي لو خرد أكم خير أمك على يسب ويت أمك على نبت أمك على تخيت سب ونايت أمك على نايزار مثل نايبون زقبر أملو خو زل واسب ن قربان بحزة سب رح زي كونسي كهنت رح زي كونسي قربان قريب نستمل السب تخب تخب عين خط متى يدخلني exactly يودو قم yes نت كريستيان كاني نت قربان تقبل زلوا وينتي كريستيانو هي واتز خيد كامني اغاننتن ناي طنقالون ناي سراين حرز خونهجن نعو ناي ملك كل خال ملكتي
እቲ ምሳኻ ዘሎ ኢየሱስ ይከላኸሎ ማለት እዩ ነቲ ካልኻ የውድቆ ኣሜን ብዙሕ ግዜ ከምዚ ዓይነት እዚ ይረኣዩ ሰባት ንክልትኡ ሓዋዊሶም ይኸዱ ቁርባን ክቕበሉ ይደልዩ ዛዕጎላት ከዓ ኣብ ነፍሶም ኣሲሮም ይኸዱ ሽዑ ኣነ ኮባት ስለምታይ ነዚ ጌርኪ ዝተባሃልካ ወይ ቁርባን ጠጠም ሰበልካዮም ኣነ ኮባት ንርእሰይ ክፍወስ ከይደ እምበር ንሰባት ክትንክፍካ ይኮትኩን ንርእሲ ክኸይድኪ ኣጋንንቲ ክትሒዝ ክመፅእ ኣጋንንቲካ ምስ ክርስቶስ ርክብ የብሎም ስለዚ ቁርባን በሊዕክዮ ውን ክትሞት ኢኺ እንታ ከይድሊ ስለዚ እቲ ንኣምኖ ኣምላኽ ኩሉ ፈዋሲ ምዃኑ እንተደኣ ፈሊጥና ብመሰረት ቃሉ ኣብቲ ማሕተም ክከላኸለና በዕሉ ማሕተም ስጉኡ እንደሙን ማሕተም መስቀል እንከሎና ከመይስ ከመይ ጌርና ኢና ንካልኦት ኣማለኽቲ ንሕና ንህብ ስለዚ እቲ ማሕተም ዝደልዮ ዘሎ እግዚኣብሄር ነቶም ኣብ ሓድሽ ኪዳን ዝርከቡ ዘለው ኣመንቲ ክርስቶስ ካብዚ ከምዚ ነገራት ዝሓራም እንት ክኾነ ምክንያቱ ኣብ ሓድሽ ኪዳን ብብርቱዕ ናይ ጥንቆላን ናይ ስራይን ዝግበረሉ ከባቢታት ነይሩ ግሪካውያን ዝነበርዎ ዘመን እስራኤላውያን ዝነበርዎ ዘመን ንእግዚኣብሄር ኮኒ ክሳባ መወዳእታ ብኣኻትኩም ሓዚነ ተስፋ ቆሪፀ ካብ ምድሪ ከጥፋኣኩም እየ ክብሎም ዝኽኣለ ኮኒ ብጣዖታት እዮም ላሓቢሎሞ ብጠንቆቶም እዮም ላሓቢሎሞ ዝሓለፈ ሰሙን እውን ክምህረኩም ከለኹ ሪኢኹም ኤዛቤል ከመይ ዝኣመሰሉ ጠንቆልትን ኣኼባታትን ትገብር ከም ዝነበር ክንርድኦ ንኽእል ስለዚ ብፍላይ ካብ ኮኸብ ካብ ሰማይ ክወድቕ ከሎሞ ንስነ ፍጥረት ዝጎድእ ካብኡ ዘድሕን ናይ ሓምሻይ መለኸት ናይቲ መልኣኽ ዝሃቦ መጠንቀቕታ እውን ኣሎ ስለዚ እቲ ማሕተም ዝሓዚ መልኣኽ ኮኸብ እውን ካብ ሰማይ ወዲቑ ሰብ እንተ ከይወድእ ንስነ ፍጥረት ከይጎድእ ስነ ፍጥረት ንኩሉ እዩ ዘጠቃልል ሓምሳይ መለኸት ዝህቦ ኣለዎ ሕጂ ናብታ ቁፅሪ ክመፅእ ማለት እዩ ዓይነተን እያታ ቁፅሪ 144,000 እዚኣ ንብዙሓት ሰባት ተፍርሖም እያ ሎሚ ክገልፀልኩም እ ኣይትሰኩም ሓደ ግዜ ሓደ ፀሓፊ ናይዞም ሓደሽቲ እምነት ፀሓፊ እንታይ ድማ ፀሓፍ ኣውፅኢ ነይሩ ዘንበብ ኮ ነዊሕ ዓመታት ይገብር ሕጂ ትዚ ይብለኒ እቶም ዝድሕኑ ኢየሱስ ፅባሕ ንግሆ ኣብ መንግስቲ ሰማይ ኣብ የማን ኣቦኡ ምስ ተቐመጠ ዘድሕኑስ 144,000 ጥራሕ እዮም እዚ ከዓ ቃል ኣምላኽ ኣረጋጊፅዎ ኢሉ ንዓለምና ዝናውፅ መፅሓፍ ፅሒፉ ነይሩ ድሒሩ እዚ ሓሳብ ዝመሰንበብኮት መፅሓፍ መሰንበብክዎ ብዙሕ ዝሃንፀኒ ወይ እውን ዘከራኸረኒ ጥቕሲ ኣይረኸብኩም ምክንያቱ ሓሰሪት መፅሓፍ ሓደ ነገር ግን ተረድየ 144,000 ካልኩሌት ናብዚ ሙሉእ ዓለም እንተ ደኣ ጌርናዮ እሞ ኤርትራ እንድሕዳ ወሲድናስ 0.1 ይመፀ ኢየሱስ ንሓደ ሰብ ክብል እዩ ቅድሚ 2ሽ0 ዓመት ኣብ መስቀል ደሙ ኣፍሲሱ እዚ ኩሉ ህዝቢ ናትና ህዝብናስ ክኩነን እዩ ማለት እዩ ከመይስ ከመይ ገይሮም ርድኡ ነትቁል መፅሓፍ ቅዱስ ኣነ ይገርመኒ ከምኡ ኢሎም ዝሰብኩ ነይሮም ኣብ ኤርትራ እውን ኣብ መንገዲ ጠጠው እናበሉ ንዓ ኣብቶም 144,000 እቶ እዛ ቁፅሪ ከይተምልጠካ ተቐርባላታ ቁፅሪ ህዝቢ ዓለም ክንደይዲ 144,000 እኮ ናይ ቻይና ናይ ሓንቲ ፋብሪካ ስራሕተኛታት እዩ ብዙሕ ቁፅሪ ኮይኮነ 144,000 ብከመይ ተረዲኦሞ ነዚ መፅሓፍ ቅዱስና ምላሽ ኣለዎ እዚ ቁፅሪ እዚ ንመላእ ቤተ ክርስትያን ዝውክል ቁፅሪ ኮይኑ በብነገዶም ናይ ዝተወከሉ ህዝብታት ሓዙ በብነገዶም ናይ ዝተወከሉ ህዝብታት ኣብ ብሉይ ኪዳን ኣምሳላዊ ናብ መላእ ዓለም ዝርከቡ ክርስትያን ኣመንቲ ዝገልፅ ተምሳላዊ ቁፅሪ በብነገዶም ኣብ እስራኤል ክንደይ ነገድ ነይሮም 12 ነገድ ሕጂ ከዓኒ ሓዳስ እስራኤል ተባሂላ ዘላ እዛ ምድሪ ዘላ ቤተክርስትያን እያ ኣሜን ስለዚ ኩሉ ዓለም ማለት እዩ በቢቋንቁኡ በቢመልክዑ በቢስርዓት ኣምልኽኡ በቢፀሎቱ ንኣምላኽ ዘምልኮ ዘሎ ኩሉ ብክርስትና ኣሚኑ ክርስቶስ መድሓኒ ኣሚኑ ዝኸይድ ዘሎ ህዝብታት ንዕኡ እዩ ዝውክል ናይ ቤተክርስትያን ቁፅሪ እዩ እምበር ኤግዛክት ናምበር ማለት ኣይኮነን ሓደ ምልክታዊ ፊጉራቲቭ ናምበር እዩ ብኡ ክንርድኦ የድልየና ተምሳላዊ ቁፅሪ እዩ ኣብዚ ባሮትን ኣገልገልትን ከይተረፉ ናይ እግዚኣብሄር ዋንነት ዘለዎም ኮይኖም ኣምላኽ ኣብ ቁፅሪ ዘእተዎም ዝተበጀቦም እንክኾኑ ንኹም እዚ ድማ ኣምላኻዊ ናይ ግሊ ዋንነት ቤተ እስራኤል ኣብ ብሉይ ኪዳን ኣብ ሓድሽ ኪዳን ድማ ኣመንቲ ክርስትያን ናይ ክርስቶስ ብደሙ ዘጥረያ ቤተክርስትያን ይውክል እግዚኣብሔር ከመይ ገይሩ ነቲ ስነ ፍጥረት ከም ዝሰርዖ ንርዳእ ኣብ ብሉይ ኪዳን ነዚ ነገር እዚ ገይርዎ ነቲ ምሩፅ ህዝቢ እስራኤል ሓሪዎ ኣብ ሓድሽ ኪዳን ከዓ ክርስቶስ ብክርስቶስ ክንኣምን ናይ ግድን እዩ ኣብ ሰማይ ኮነ ኣብ ምድሪ ኣብ ትሕቲ ምድሪ እዚ ብዘይካ ኢየሱስ መድሓኒ ስለዘየለ ኩሎም ክርስትያናት ኣብ ክርስቶስ ክመፁ ኣለዎ ነዚ ክርድኦ ኣለና
بزي أملاخ نتي نتابي تكريسيان أبزي مدرز دلانا كلهم كريسيان أمنتي ذو كل ده أمر بخالي نتبي ذل الله كم زي كونه كرد أنا ألوه قتيل زمت رأي قطر شوعته معرف شوعته كات شعته سقو عسر تزلو حد حد حسابات ألوه أبزي انتهي نرد بزحات أحزاب كاب كل عليتاتن هزبتاتن استعقبوا بزح قوان قواتات ذو كلو قطرهم زت أجمع زح حسابات أب إيدهم قصر سيج أنافر زحزو سعد خداونتي زلبسو زمان أفترع تعمل خدمة سيو أب قدم الزفانن أب قدم تجنشل دوي لهم كلو رأى خذ بنا نبب أب ذات قصة زيادة من أقتناء الصحف انتاي إن لخن حتى تقبوي أب عن ست قصة معرف زنت سرلنا نتي نويح وان أجزي أبيهم نبرهام استمبات علو تصفى إذ هو نولدو كم كواخبت حط أبحرن كم زوب زحم أجزي أبيه ربولي كلا نبرهام نجير ونيري أما عرف عسر تغلته نعوص أبراهام نابت أنا زر إيه كام درخيد كم حس أبا حرين كواخبت سماين كبز حكاية سلزي أبراهام بإمنة عبوناين سلزي دك أبراهام زبولو خاني بإمنة مسيك زي أبيهر زلوهم ركب سلزة ملكت زي قطر زي نبوزح ولدتات يوكل زفترة عسر تحموشته حموشته لنا زفترة سلسان كتن عسر تغلته أزيد ما يوحنس أبديسيت أتموس كوينو زرعيو أزيو بزح حزبي نايجا قانو كريستيان عوات زبسر متخخان برأي زرعيو بزح حزبي ريو ببع عينة وقوان قواتات بيهيرات ريو ازي آتون جين تعميلو ناي امنت جيغانو سلزن تاني روما منقو امالاتيو بامنت زحالفو زموتو بسماء تمنت زحالفو زموتو هزانات من اسيات ورازوت كلهم مفزي ابيهر زخبروو زحالفو سباتيو ريو امالاتيو اشتحات كاب قدما يزمن جميرو سنة فترة كاب زجمر جميرو كساب زمن ززلو يوهنس رئيو مالتو سلس إزرائي بي ناي جيغانو إلو جيغانو ناي إمنت جيغانو مالتو أمين أبهير أملي خموز حالفو كمي يرم أبتزوفان أملاخ كادوش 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 إليهم أدوناي كدوس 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 أبهير سماي مدرم بخبر خاملي ألا زبل أب إيسا شدش تسلس تزلو نعو نادوغمو أب إغري تغنشل يسوغدو خمزنا بورو سمياوي سرعة عملوخو أزيبلوس كمزنا بره نتا عمدرس تلاما مدوو سرعة عملوخو أب سماي إدقمو خمزنا بره زي آتوم كآ غالي آتوم أب بولي كيدان أب بيت مقدس يرساليم سيك زي أبهير سلاما مدوو إمنيروم زي أبهير زخبروم حرياتي لذي سوغعوم أب حدش كيدان كآ بخرسطوس آمينوم زموتون بحجون زلنا كي ترفه إزي قال زي إملكتنا مالاتي حلالوية أكل متى أكل متزوفان أكل متجنشل دو زبالو يبل دو زبالو أكل متزوفان زوفان حجة سرون نأملاخيو أتي دعي كم يجي كبق على سبكة جول سايت خلنيها كينغدم إمبير يوجن أتي سماوي إمبير سماوي كبريو كم يجي ريجول سا إذا حسابني نايفتس منا نايفتس منا perfection بمسوأتي نايتجنشل زد حانو كريستيانات كم حادث سدرابيت كوينوم أبزوفان أملاخ مقرابوم نزام مدرزي آس تبه جون قويتا إيسوس بناي دحناتهم بناي هلاويهم كبرين قبراو ستافين زرئيلو حدش كبري إذا ملكت سلزتهم دوي نمزلو سدرابيت أملاخي كزمورو خلهم كم يهون تبلو سدرابيتون أملاخ إنا نحنا دك عدم نقدسان أغايش نتعتن ياتاتنا يكوننا قدس هزبي أملاخ ناينو قوس كهنات زخونو أبتي كريستوس أبزوفانو دوي نمزر رأيو هزبتات بمولاتهم نا أملاخ أبز مدرزي زخبروو كريستيان سدرابيت مخانو إنا نردع دي حيرو زمات سعادة خداونتي حدش كيدان نزيد سعادة خداونتي زبل أمر بزح حساباتي زمت سألنا سعادة بزح جزيين مس كبري قويتاست أساسر كوينو عدور تابور سر أي كبر أملاخ زمل كتيو يسوس عدور تابور معرف تشعاتنا لوكاس نحرعين يا خوينا عدبري مستر أي سعادة زن سبارة أبو لي كيدان كا غزي أبيهر نموتي نارون كهنت كهبن كله سعادة متأمت أميات قبر اللوم يبلو سعادة متأمت أميات قبر اللوم فلازي بو أبتنا يلو ترقيا وسرعاتون كهنك قدس كله سعادة قبيعي قبر زلوه تسليم نايمون كوصلنا من الكتب فلازي كهنات نزون كفلتو يدلي لترقيا وممرحيو سعادة قبر اللوم اتمون كوصلنا ولا حدا كهنة زي تقبله برازر كوينو أما حبر قدام زقته أباته وهي اللي تسوى ولا كهنة هاي تقبل مخنيات منكوسني أبازة بلوس لازم تسألهم قبيعنا منكوسناي
ጻዕዳ ግን ናይ ክህነት እዩ እሱ ከዓ ዘረዳእና ኢየሱስ ፃዕዳ መስዋዕቲ ስለዝኮነ ኢየሱስ እውን ክሰቅልዎ ከዱ ከለዉ ፃዕዳ ክዳን ዓይንቅደዳ ዕጫዳ ነውድቀላ ዝበልዋ ፃዕዳ ክዳን እ ሎሚ ከዓ ቅድሚቲ ናይ ልብሲ ናይ ክህነት ናይ ቅዳሴ ምልባሱ ብውሽጢ ዝለብሳ ፃዕዳ ኣላ ኢየሱስ ንፁሕ ኣበራልቦ መስዋዕት ምዃኑ ዘመልክት እዩ ሃሌሉያ ክርስትያናት እውን ዮሃንስ ኣብ ጳጥሞስ ዝርኦም ዘለዉ ፃዕዳ ክዳን ናይ ንፅሕነኦም ናይ ቅድስነኦም ናይ ሰማእትነቶም ምልክት እዩ ኣሜን ስለዚ ኢየሱስ ኣበይ እዩ ከቢሩ ኣብ ደብረ ታቦር እዩ ከቢሩ ፃዕዳ ኣብዚ ምድሪ ዝብሎ ወንጌል ሓፃባይ ከፅርዮ ክሳብ ሓፂቡ ከፃዕድዎ ክሳብ ዘይክእል ኣንፀባራቂ ኮነ ይብሎ ሱፐር ላይት ማለት እዩ ኤክስትራኦርዲናሪ ዝኮነ ነቶም ሃዋርያት ክሳብ ንበዓል ጴጥሮስ ዝዛረብዎ ከም ዝጠፍኡ ዝገብሮም እዩ ወወወ ካብዚ ደሰብ ይምለስ ሰለስተ ተና ሰሪሕ ካብዚኣ ምንባር እያ ይልዎ ናይ የሱስ ተልእኮ ግንሲ ነበረን ክብሩ ክርእዮም ይብሉ ዓልደ ይብሉ ነሩ ወተወለጠ ረኣዩ ይብሎ ግእስ ወተወለጠ ረኣዩ ኣሜን ብሓቂ ዘንፀባረቅ ፃዕዳ ኮነ ካብኡ ዝመፅእ ብተወሳኺ እዚ ፃዕዳ ክዳን እዚ ናይ ትንሳኤ ምልክት እዩ ህዝብና ኮ ሪኢኹም እንትኾንኩም ኣብ ዓድና ኮ እዚ ቤተ ክርስትያን ዙርያ ጌርካ ፃዕዳ ነፀላ ጌርካ ዝክየድ ኮ ክሎም ዶ ኮ እዩ ዝግባአና ኩሉ ንጥርግያዊ ትርጉም ዘለዎ ኮ እዩ ስለዚ ምስ ኣምላኽ ብንስሕና ብንስሓ ፀሪና ውሽጥን ደገን ኩሉ ፃዕዳ ኮይኑ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝቀርብ መስዋእቲ ስለዝኮነ ንቤተክርስትያን ውን በቲ ሓደ ወግን ምዕሩግ ኣካይዳ ክንከይድ ከም ዘለና እዚ ንጥርግያዊ ስርዓቱን ይምህረና እዩ ስለዚ ናይ ትንሳኤ ምልክት እዩ ማቴዎስ ወንጌላዊ ኣብ ትንሳኤ ጎይታ ፃዕዳ ክዳን ዝተኸድኑ መላእኽቲ ከም ዝነበሩ ይነግረና ሪኢኹም እቶም መላእኽቲ ብትርጋፅን ብርእስን ዝነበሩ መላእኽቲ ክልተ ቆይሞም ዝረኣይዎም ሃዋርያት እተን ኣንስቲ ምስከዳ ማቴዎስ 28:3 ዘሎ ፃዕዳ ክዳን ዝተኸድኑ ክልተ መላእኽቲ ይብሎም ማቴዎስ ወንጌላዊ ፃዕዳ ክዳን ናይ ትንሳኤ ናይ ዓወት ናይ ክብሪ ናይ ልዕልና ናይ ሽመት ናይ እግዚኣብሄር ፀጋ ዘምልክት እዩ ከምኡ እዚ ፃዕዳ እዚ ናይ ድሕነት ምልክት እዩ ናይ ድሕነት ምልክት እዩ ናይ ዝድሓኑ ምልክቶም ክዳኖም እዩ እዚ ድማ ናይቶም ንሽግራት ተፃዊሮም ኣብ ዓወት ዝበፅሑ ዝውሃብ ልብሰ ፅድቂ ቅዱስ ዳዊት እንታይ እዩ ዝብል ልብሲ ፅድቂ ኣልበሰኒ ኣሜን ናይ ዓወት ምልክት ማለት እዩ ድሕርቲ መከራ ምሕላፍ ማለት እዩ ኣህለፍ ከኒ ማእከል እሳት ወማይ ኣውፃኢ ከኒ ውስተዕረፍ በውጥ ቤተ ከምስለ መባእየ ብሽግርን ብመከራን ሓውን ኣሕሊፍካኒ ኣብ ስዕሩር መጓስ ተብፅሕካኒ እሞ መባእይ ሒዘና ቤትካ ክኣቱ እቲ ሂወትካ ሒዝካ ከትኣቱ እቲ ሂወትካ ፃዕዳ ክዳን ተኸዲንካ ከትኣቱ ፃዕዳ ኣልበስዎ ቀፂሉ ካልእ ኣብዚ ክንውስኮ ንክእል ብዛዕባ ፃዕዳ ክዳን እንተሎ ምልክት ንፅሕና እውን እዩ ኣብ ራእይ 3:5 ንፅሕና ምልክት እዩ ፅሕና ኣእምሮ ስጋን ማለት እዩ እዚ እንታይ ንብሎ ኢንተግራል ፒዩሪቲ እዚ ክንሓስቦ እዚ ድማ ናይ ጎይታ ዘበሉ ብደሙ ምስተሓፅቡ ዝክደንዎ ፍሉይ ናይ ሕርየቶም ክዳን እዩ እቲ ኣምላኽ ዝተበጀቦም ኣብ መስቀሉ እሞ ነቲ ዝተበጀቦም ነገር ተቐቢሎም ብክርስትያናዊ መንገዲ ናይ ዝነብሩ ብፍርሓቲ ስሙ ናይ ዝነብሩ ሰባት ናቶም ምልክት እዩ ይብሎ ሕጂ ከዓ መፅእ ኣሎ ድሕሪኡ ከዓ እዚ ፀበቐ ጨናፍር ስየ ኣብ እዳዎም ኣብዚ ንርድእ ሓሳብ እንተሎ ኣብ ብሉይ ኪዳን ምስ ናይ ታሕጓስን ደስታን ዝግበር ፅምብል ዘመላኽት እዩ እዚ ፅምብል ወይ ጨንፈር ስየ ብዙሕ እዮም ዝጥቀምሉ ነይሮም ኣብ እስራኤላውያን እዚ ድማ ኣብ ክብረ በዓል ቤተ መቅደስ ታቦት ሕጊ እግዚኣብሄር ዝግበር ከም ዝነበረ ክንርድኦ ንክእል ማለት እዩ ስለዚ ነዚ ኣፀቢቕና ክንፈልጦ የድሊ ኣብ ለዋውያን ምዕራፍ 23:4 ተመልከትና ኣብ ቤተ መቅደስን ታቦት እግዚኣብሄር ክኣቱ ንከሎ ታቦት እግዚኣብሄር ክኣቱ ንከሎ እዚ ዓይነት እዚ ምንቅስቃሳት ከም ዝነበረ ክንርዳእ ንክእል ማለት እዩ ቀፂሉ እውን እንታይ ይብል ኣብ ሓዱሽ ኪዳን ኣቐዲሙ ዝፀንሐ ልማድ ከዓ ክብሪ በዓል ተደሪኹም ንክርስቶስ ክቕበልዎ ጨናፍር ስየ ሒዞም ከም ዝወፅ ይነግረና እዚ ኣብ ዕሎ ተወሳእና ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ግን ንሓደ ሰብ ነጊሱ ክብሎ እንትደኣ ደልዮም እንታይ የገብሩሉ ነይሮም ጨናፍር የውድቕሉ ነይሮም ነገስታት ነይሮም በዓል ያሁ ዝበሃሉ የሁ ዝበሃሉ ነገስታት ነይሮም ጨናፍር የውድቕሎም እሞኒ ወይ ጨርቂ ድርቢሎም እሞ ነጊሱ እናበሉ እቲ ጨናፍር ናይ ንግስነት ናይ ክብሪ ምልክት ነይሩ ኣብ ሓድሽ ኪዳን ከዓ ንክርስቶስ ክቕብልዎ ጨናፍር ስየ ሒዞም ከም ዝወፁ ይርዳኣና ማለት እዩ ኣብቲ ብቋንቋ ዕብራይስጢ ሆሳእና ኢልና ንፅውዖ ማለት እዩ ኣድሕነና ሓራው ፃኣና ስለዘስምዕ ማለት እዩ
ፀውዒት ኣምላኽ ጣልቃኣትዩ ምድሓን ዝፍፀም ዘመልክት ልመና እዩ ነይሩ ስለዚ እቲ ጨንፈር ስየ ሒዞም ኣበእዳቦም ዝብሎ ዘሎ ብሓቂ ፀውዒት ናይ ንግስነት እዩ ነይሩ ናይ ዓወትን ንግስነትን ክልተ ነገራት እየን ሓደ ዓወት ናይቲ ብክርስትያናዊ ሂወቶም ዝተዓወት እዩ ንግስነት ከዓ ንሰማይ ከም ዝኸበሩ ዘረድእ እዩ ክቡራን ብክርስቶስ ኣሕዋተይን ኣሓተይን ድሕነት ብናይ ነፍሲ ወከፍ ዝውሃብ እምነትን ተኣማናትን ስለዝኾነ ናይ ሓባር ጨንፈር ስየ ሒዞም ዝጭድሩ ዘመልክቶ ሓሳብ እቲ ድሕነት ከም ዝተወድአን ዓወት ናይ ጎይታ ኮይኑ ኣብ ዝብል ኣዋጅ ከም ዝተበሰረን እዩ ስለዚ ነቲ ጨንፈር ሒዝካ ምውፃእ ናይ ድሕነት ምልክት እዩ ኖህ እውን ርእናዮ እንተኮይና ኣብ ብሉይ ኪዳን ነታ ርግቢት ምስ ሰደዳ ጨንፈር ሒዘ መፅያቶ ጨንፈር ኣውሊዕ ሒዛ መፅያቶ እስኻ ናይ ድሕነት ግዜ ከም ዝተዛዘመ ናይ መከራ ግዜ ከም ዝተዛዘመ ዘመልክት ሓሳባት እዩ ነይሩ ኣብቲ መልእኽቲ ማለት እዩ ኦኬ ቀፂሉ ምድሓን ካብቲ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ኣምላኽናን ካብቲ ገልሸል ይመፅእ ይብል ምድሓን ካበይ መፅእ ይብሎ ካብቲ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ኣምላኽና ካብቲ ገንሸሊ ዝመፅእ ዝብል ቃል ክንሪኣ ኢና እዚ ዓወት እዚ ናይ እግዚኣብሄር ናይቲ ንሱ ዝለኣኸ ጎይታ መሲሕን ዝኾነ ክርስቶስ ዝፈፀሞ መዳርክቲ ኣልቦ ድሕነት ወይ ከዓ እቲ ሶቴሪዮሎጂ ኢልና ንሓስቦ ድሕነት ምፅምባል ወይ ምእማን ዘመልክት ምስክርነት እዩ ዝነገረና ዘሎ ዚ ዮሃንስ ወንጌላዊ እዚ ድማ ምንጪ ናይ ኩሉ ድሕነት እግዚኣብሄር ምዃኑ ጀማራይን ዛዘማይን ናይ ድሕነት እግዚኣብሄር ምዃኑ ዝረዳእና እዩ ስለዚ እዞም ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ነቲ ገንሸል ናይ ምድሓን ሓይሊ ዝሪኦ ዘሎ ዮሃንስ ኣብቲ ደሴት ጳጥሞስ ኮይኑ ናይ እግዚኣብሄር ድሕነት እዩ እግዚኣብሄር ከዓ ኣብዛ መሬት እዚኣ ከምዘድሕነና ድሮ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ዘፍጥረት ተዛሪቡ ከም ዝነበረ ብኡ ኣፀቢቕና ክርድኦን ክንሓስቦን ከም ዘለና ዘነፅር ክኸውን እንከሎ ከምኡ እውን ኣብዚ ተወሳኺ ሓሳባት ኣለና ኣነ እንታይ እዩ ነዚ ጥቕሲ እዚ ኣብ ናይ ቀደም ናይ ሮማ ንግስነት ማለት እዩ ሮማን ኢምፓየር ናይ ዓወት ምልክት ምዃኑ ኣብ ሆሳእና ጥራሕ ዘይኮነ ኣብ ብሉይ ኪዳን እውን እስራኤላውያን ንሓደ ሰብ ከንግሶም ዝደለዩ ጨናፍር ስየ ኣብ ቅድሚኡ ይድርቢሎ ከም ዝነበሩ ናይ ዓወት ምልክት ናይ ንግስነቱ ምልክት ከም ዝነበረ ኣብ ሓድሽ ኪዳን ከዓ ኢየሱስ ንየሩሳሌም ክኣት እንከሎ ሆሳእና እናበሉ ኣድሕነና ሓራ ግበረና እናበሉ ይቕበሎ ከም ዝነበሩ ናይ ድሕነትን ናይ ዓወትን ናይ እምነትን ተኣማንነትን ምልክት ከም ዝነበረ ኣብ ብሉይ ኪዳን እውን ናይ መፈፀምታ ናይቲ ማይኣሂ ምልክት በዚ ጨንፈር እዚ ከም ዝነበረ ንርዳእ እቲ ድሕሪ ዝመፅእ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ኣምላኽ ናይቲ ገንሸል እዩ ዝመፅእ እዚ ኣብ መንጎ ናይ ዮሃንስ መልእኽትን ኣብ መንጎ እቲ ኣብ ሮማውያን ዝነበረ ስርዓትን ዝመፅ እዩ ሮማውያን እዚ ዓወታት እዚ ወይ ዝልዕልና እዚ እዚ ክብሪ እዚ ልክዕ ከምዚ ድሕነት ስጋብ ዝለዓለ ክብሪ እቲ ኢምፓየር እውን ክሳብ ዝስገደሉ ዝነበረሉ ዓይነት ስለዝኾነ እቶም ክርስትያን ነዚ ነገር ዝኽፈልዩ እዩ ዮሃንስ ደልዮም ዘለዎ እዚ ምክንያቱ ኣብቲ እቲ ፒስ ወይ ከዓ እቲ ፓክስ ሮማና ዝበሃል ብቋንቋ ላቲን ሮማዊ ሰላም ናይ ሮማዊ ንግስነት ካብ ምንጪ ድሕነት ይቁፅር ነይሩ እቲ ንግስነት በዕሉ እቲ ኢምፓየር እሲ ከም ምንጪ ድሕነት ይቁፅር ነይሩ ስለዚ ክርስትያን ከይዳናገሩ ዮሃንስ ብዝረኣዩ ራእይ ተሓቀኛ ድሕነት ብኢየሱስ ክርስቶስ ዝመፅእ ዓወትን ድሕነትን ዳኣ እምበር ምድራዊ ነገስታት ድሕነት ወይ ዓወት ኢሎም ክእውጁ ከምዘይክእሉ እቲ ዓወት ናይ ምድራዊ ዓወቶም ዳኣ እምበር ናይ ስጋን ነብስን ዓወት ዋንኡ ዮሃንስ ኣነፂርዎ ኣሎ ዚ ሓቀኛ ሰላምን ድሕነትን ኣብ መስቀል ዝሞተ ኢየሱስ ክርስቶስ እዩ ዝመፅእ እናበለ እዩ ነዚ መልእኽቲ ዘነፅሮ ዘሎ ማለት እዩ ነቲ ኣምልኮ ዝግበር ነበረ ካብ 27 ቅድሚ ልደተ ክርስቶስ ዓመተ ምህረት ክሳብ 180 ዓመተ ምህረት ድሕሪ ልደተ ክርስቶስ ዝነበረ ናይ ሮማዊ ግዝኣት ነዚ ነገር እዚ ከም ምንጪ ዓወት ድሕነት እዩ ዝቁፀር ነይሩ ዝገብሮ ነበሩ ከም ድሕነት ይቁፀር ነይሩ ስለዚ ፈላለዮም እንትኽእልዎ እዩ ሎሚ ኣብ ቤተ ክርስትያን ፓክስ ዝብል እንተደኣ ሪኢኹም ኮይንኩም ኢየሱስ እዩ እቲ ፓክስ ሰላም ኢየሱስ እዩ ናይ ድሕነት ምንጪ ኢየሱስ እዩ ሕጂ እታ ፓክስ ገይሮም እታ መስቀል ኣብኣይ ስእልዎ ኣለዎም እዩ እቲ ክዳን ድሕሪኢኹም ኮንኩም እቲ ኣብ መንበረታ ዝግበር ኢኹም ኮንኩም መስቀል እዚ ኣብቲ ናይ ጥንቲ ከምኡ ኣይነበረን ናይቲ ሮማዊ ንጉስ እዩ ዝመፅ ነይሩ ምንጪ ሰላም እናተባሃለ ክርስቶስ ከም ዝቀየሮ ቤተክርስትያን ካ ነዚ ከምዝተቃወመቶ ምንጪ ሰላም ኢየሱስ ኣብ መስቀሉ ንዝብላ ነዛ ሕጂ ክገልፀልኩም ፅናሕኩ ኣብ መንጎታ መስቀል ፓክስ ትብል ነዚ ኣይገብሩ ዋላ ሪኢኹም ኮንኩም ፍራንቸስካውያን ኣሕዋት እውን ኣብ መንጎታ መስቀል ሰላም ወሰናይ ይገብሩ ናይ ሰላምን ሰናይን ድሓንን ምንጪ ክርስቶስ ብርእሱ ምዃኑ ዘነፅረልና ነዚ ንኸነፅር ኢለ የ ነቲ መፅናዕትታት
እቲ ታሪኻዊ ናይ ሮማውያን ዝነበረ ንግስነት ክንፈልጦውን ኣገዳሲ እዩ። ከምቲ ነገስታት ናይ እስራኤል እንታይ ነይሮም፣ ባህሊ ህዝቢ እስራኤል እንታይ ነይሩ፣ ኣካይድኦም እንታይ ነይሩ ክንፈልጦ ኣለና እምበር መፅሓፍ ቅዱስ ስለዝበሎ ኢልና ክንዘረብ ኣይንኽእል ኢና። እንታይ ነይሩ እቲ ባህሊ ክንብል ኣለና። ብዙሕ ግዜ ኣብ መፅሓፍ ቅዱስ ከተንብኡ ከለኹም ከምዚ ዓይነት ዝኣመሰለ ከትረኽቡ ትኽእሉ ኢኹም። ምክንያቱ ሓደሓደ ግዜ ባህሊ ልዕሊ እምነት ዝኸደሉ እዋናት ኣሎ። ተዘይተቆፃፂርካዮ እቲ ባህሊ ይዕብልሎም። እስራኤላውያን ካ በዚ ዝተዓብለሉ እዮም ነይሮም። ንሕግታቶምን ስርዓታቶምን ባህልታቶምን ልዕሊ እናሃቡ ነይሮም። ንየሱስ እውን መፍረስ ባህሊ እውን ቆፅርዎ ነይሮም። ስርዓት ኣቦታቱ ዘይሕሉ፣ ስርዓት ዓዲ ዘይሕሉ፣ ብሰንበት መዓልቲ ግራት እና እንዳማቱ ምስ ሃዋርያቱ ኮይኑ እንታይ ዝገብር እዚ ኣብ እስራኤል ነብሩ እዩ ከም ባህሊ እውን። ግን እቲ መልእክቲ እንታይ ምኳኑ ንምርዳእ እዩ ማለት እዩ። ስለዚ በዚ ሓቀኛ ስእሊ ናይ ኣምላኽ መደብ ድሕነት ኣብ ልዕሊ ፍጥራቱ ክንገር ስለዝደለየ እዩ። እቲ ዓዊልካ ምጭዳር ናይዞም ክርስትያን ብዓብዪ ድምፂ እምበኣርከት ናይቲ በጊዕ እግዚኣብሔር ዝኾነ የሱስ ክርስቶስ ዝረኸቦ ድሕነት እዩ። ዓዊሎም እዮም ዝጭድሩ እዩ ዝብሎ ዘሎ። ዓዊሎም እናጨደሩ ይብለና ኣሎ ምዕራፍ 7 ናይ ድሕነቶም ዕለት ምዃና ዘበስሩላ ስለዝኾነት እያ። ናይቲ በጊዕ እግዚኣብሔር ዝኾነ የሱስ ክርስቶስ ዝረኽቦ ድሕነት ኣምላኽ ንምፅምባል በዓል ከም ዘድልዮ ማለት እዩ። ነቲ ግዜያዊ ሮማዊ ሰላም ሓራ ወፂእካ ናብ ፍፁም ኣምላኽ ሰላም ዝትክእ ዘይወዳድር ምዃኑ ንምምልካት እዩ። ሕጂ እቶም ክርስትያን እንታይ ገብሩ ነይሮም ማለት እዩ? ዓወቶም ይገልፁ ነይሮም። እቲ ዓወቲ ግን ካብ ናይ ሮማውያን ንግስነት ሓራ ዝወፅሉ ዘይኮነሲ ግዜያዊ ሰላም ዝረክብሉ ዘይኮነሲ እቲ ሓቀኛን ዘለኣለማዊ ሰላም ክርስቶስ ብርእሱ ምዃኑ ንምንፃር እዩ። ቀፂሉ ዝመፅእ ሓሳብ ኩሎም መላእኽቲ ኣብ ዙርያቲ ዙፋን ይብል። ሕጂ ኩሎም መላእኽቲ ኣብ ዙርያቲ ዙፋን ክንዝምር ከለና ብእላፋት ቅዱሳት ተኸቢብካ ዝብል ካብዚ መዝሙር ዝተወስደ ምኳኑ ንእግረ መንገዲ ክምህረኩም ደሊ። እዚ ዘመልክተና ሓሳብ እንተሎ ኣዝዩ ብዙሕ ህዝቢ ኣብቲ ናይ ኣምልኮ ገንሸል ይሳተፍ ብምህላውን ናይ ኣምልኮ ድምፆም ዘስምዕሉ ብስሩዕ ናይ ኣምልኮ ስርዓት ንዕዘብ። መላእኽቲ እውን ከይተረፉ ነቲ ኣብ ቅዱስተ ቅዱሳን ከቢሩ ዘሎ ኣምላኽ ስርዓት ኣምልኮ እውን ከም ዝነበሮም ዘምልኩሉ ስርዓት ከም ስለዚ መፅሓፍ ራእየ ዮሃንስ ምድራውን ሰማያውን ስርዓት ኣምልኮ ብጥንቁቕ ይካየድ ከም ዝነበረ ኢና ንርዳእ። ስለዚ ሎሚ እውን ሓደሓደ ግዜ ኣብ ቅዳሴ እንታይ ና ንብል፣ ቅዳሴ ማለት እንታይ ማለት እዩ ንሕዳ ተባሂሉ መንግስቲ ሰማያት ኣብ ምድሪ ንብሎ እቲ ኣብ ሰማይ ዝፍፀም እዩ ዕለት ዕለት መስዋዕቲ ቅዳሴ ንሪኦ ዘለና ማለት እዩ። ስለዚ ንዓና ብእምነት ክንሪኦ ንክእል መገዲ መሊኡ ኣሎ። ሓደ ግዜ ሲዝከረኒ በዓል ጥዑም ዝኽሪ ቆሞሳይ ሕጂ ኣብ ካናዳ ዘለው ኣባ ቪቶሪዮሲ እንታይ ብሉ ነይሮም፣ ሰብ ኣብ ቤተክርስትያን ሰንበት ምልእ እዩ ዝብል ሶኒ ሶሉስ ምትኮነት ግን ብወገን ኣዴታት ሙሉእ እዩ፣ ብወገን ኣቦታት ጥሩሕ እዩ። ሕጂ ዋይ ትብል እሞ ሽዕ እንታይ ኢሎም ሲ ኣነ ዳ ሙሉእ እኒአ ዝርኢ ዘለኹ ኢሎምና። ንሕና ኹም ኣብቲ ደረጃ ይበፅሕና ነርና። እሂ እንተበልናዮም መላእኽቲ ኮን ኮፍ ኢሎም ዘለዉ ሰብያታት እንታይ ትሸገሩ ሰብ ኣይመሰል መላእኽቲ ኣለዉ ዘቐዱስ ኣለዉ ምሳና ሰብ ኣለው መላእኽቲ ካ ኣለው። ምክንያቱ ነቲ ቅዳሴ ሰብ ጥራሕ ዘይኮነ ዝሰግደሉ መላእኽቲ እውን ይሰግድሉ እዮም። ስለዚ ሰማይ ሰማያዊ ስርዓት ኣምልኮ መላእኽቲ ብስርዓትን በገባብን ናይ ስርዓት ኣምልኮ ኣገባብ ከም ዝነበሮ ኣብዚ ኣነፂርዎ ኣሎ ማለት እዩ። ኣብ ዙፋት ዙርያ ናይቲ ዙፋን ይሰግዱ ነበሩ። እዚ ሕጂ ቅዱስ ቅዱስ ናበሉ ሽዱሽተ ኣኽናፎም ይዝርግሑ ኢልና ቅዳሴ ብትግርኛ ነስማዓኩም ዘለና ካብኡ ዝመፅእ ሽዱሽተ ክንፎም እጎም ይኸድሩ ብሽዱሽተ ክንፎም ካብ ጫፍ ዓለም ናብ ጫፍ ዓለም ይውንጨፉ እንተኾነ ግን ኣኽናፎም ዘርጊሖም ከዓ ነቲ ናይቲ ገንሸል መንግስቲ ናይቲ ናይ ገንሸል ቦታ የፅልልዎ ከም ዝነበሩ ንርዳዕ ማለት እዩ። እዚ ሓሳብ እዚ ሰባት ብክርስቶስ ምስ ደሓኑ ናይ ኣምላኽ መደብን ስግደትን መዝሙርን ምስጋናን ካኣቱ ምርጫኦም ዘይኮነስ ብፀጋ ዝረኽቦ ዓብ ተኽእሎ መሰል ውልድነት ከም ዝኾነ እዩ። ሕጂ ካብዞም መላእኽቲ ንሕና እንታይ ንምሃር ኣለና ማለት እዩ? ንሕና እውን ንኣምላኽ ንሰግዶ ንሰግደሉ ነመስግኖ ዘለና ስለዝደሓና እዩ። ተገዲድና ኣይኮናን ብፀጋ ዝረኸብና እዩ። ቅዱስ ጳውሎስ ከምኡ እዩ ብፀጋ ኢኹም ዝሕንኩም እዚ ከዓ ውህበት ኣምላኽ ይብል። ፀጋ ተቐቢልካ ማለት ሰናይ ግብሪ ትግበር ማለት ኣይኮነን። ፀጋካ እዩ ናብ ግብሪ ዝመርሓካ። ከተምለኽ ኮለካ ግብራዊ ስራሕ እዩ። ክዝምር ከለካ ግብራዊ ስራሕ እዩ። ስለዚ እምነትን ትግብርን ተተኻኺሉ ብሓባር ከምዝኸይድ ኣብዚ ንርዳእ ማለት እዩ። ካልእ ብዙሓት ዘይተስተውዕሉላ ግን ኩሉ ግዜ ከዓ ትብልዋ ዋላ ኣብዚ ፅሑፍኩም ውን ሕጂ ትብሉ ኣለኹም ኣሜን ትብል ቃል እያ። እዚ ኣሜን ብዙሕ ትርጉም እዩ ዘለዋ። ጣልያን ኤኮዚሲ እያ ብልዋ ይኹነለይን ፈፀመለይን ማለት እዩ። ቃል ንቃሉ ኣሜን። እዛ ኣሜን ኣብ ሉጦርግያ ክዛረብ እንተደኣ ኮይነ ጥንታዊት ፀሎት እያ። 50 ዓመተ ምህረት ዝነበረ
جاستين زبهال بزعبا سرعات قداسينا ستراكتشر زوصه ستراكتشر اوصي ززمته ولنا ابتي ناي قداسيه تاريخ كزنتون كله انتايبل امين النابلنا نملس نبرنا ام نفس وكف انتاي مالتي منفساونتهم امنتهم زتنكف ناي ملكوت سرح سرح سزنبر مالتي امين تبل قال ام مصحف قدس يكون اب سرعات املكو زلا علت قال مخانا ايو امين زبلت نفسي كساب كندي كم بتتملخا ابزت مرتنا راي يوحنسنا نري آمين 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 كبر مسجانا تقدرن أملكون نتي جنشل يخون آمين نص نقول ماله حجته آمين أنت إيه أزت أنت عاوز تقوله تزي نتي أب أملك ذل كبري أب على آمنتي كمتصن آمنت دم ما نخبله ذا سنابول ناي يخون اللان يفتح سمنن أمر ذلوا أوشتو كبير ما الأختز حزين آمين كبر كلنا أنت إيه مالتي أتز فتح سمن ذلوا نعكس أبير كبري أب على يمتصع مالتي حجته آمين نحنا أبسلست في دلات نتي جرينيايم أبقالك قام قتاد كنا نحر إناجن يخون اللين يفتس أمل اللين مالتي تزقبر ذلله يخون اللين يفتس أمل اللين آمين الكام قبالو نات كام قبار مالتي لذي أكتوال خون الله مالتي بلك أكتوال تقبر الله مالتي لأمنتك زي أبهر يباركم كبهالم كله آمين كتبر كله أتبراك قد تهمس أكل مالتي أملكون سكدتن نجزي أبهر أملكنا يخون كبهال كله آمين كتبر كله كابتا آمين زبرنا الله بقت تا أجزاء أبهر تمسنا مالتي ስለዚህ ትናይ አሜን ለዓለዋይ ናይ ስርዓት አምልኮ ጸሎት መካኑ ክንፈልጥ አለና ሐደ ጊዜ ዝከረኒ በዓል ጥዑም ዝኽሪ አባ ካሕሳስ ፈሃዝ ባህሉ ቆመስና ነይሮም ከቅርቡን ከለው ሰብ ተሰሪዑ ክመጽም ከለው እንታይ ብሉ ነይሮም እዚ ናይ ጎይታናን አምላኽና መርሐና ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ስጋን ክቡር ደምን እዩ አሜን በአማን አመንኩን ተዘልካ ተመለስ ሎሚ ካሕስበን ከለኹ ሓቆም ነይሮም ሰብ ነዚ ኣንክብል ከምዚ ካልእ ሃይማኖት ዝኣተዎ መስሎ ነይሩ እቲ ግዜ እቲ ኣነ ዝከረኒ ቆመስና ነይሮም ኣሜን ብኣማን ኣመንኩን ተዘይሉ ሰብ ካህን ይኹን ድንግልቲ ይኹን መንእሰይ ይኹን ኩሉ ብታ ኣብታ ቁምስና ዘሎ ነዚኣ እንተዘይሉ ኣየቕርቦን እዮም ነይሮም ፍፁም ሓቆም እዮም ታት ገብርታት ፍርዕካ መፅኻን ዘይተኣምነሉ ብቓልካ ክትብሎ ኣለካ ቅዱስ ጳውሎስ ከምኡ ዝብል ብኣፍካ ኢየሱስ ጎይታ ኢልካ እንተመስከርካ ኢየሱስ ጎይታ ካ ክትብል ዘለካ ኣሜን ክትብል ከለካ ብልብኻ ከዓ እግዚኣብሔር ካብ ሞት ከምዘተንሶ እንተ ኣሚንካ ክድሕን ኢኻ بقافو مسكيرو يصدق يبلو ابرامي معرف عسرته بقافو مسكيرو يصدق بلبو امينوها يدحن سلاذ اتبلبو خا تامنو كتنغرو لك هذا حلفو انتي لكم نيره لكس كريدندي لكس اوراندي سلاذ اتن امنو كنصليو لنا اتن نصليوها نامنو لنا معناتها امين امين كمقبال ابز خونه بزي متنا قداس مخانو كنفلط علنا كهنون قدس قربان حيزو اذن اي غيتنا املاخنا مرحنا يس كريستوس سغان دمنيو كبلنا كله امين تخيلنا امين بامان امنكو تزيكيلنا بحصيره امين تبلنا ابصبو علينا تماهرنا لنا مالتي دي حيرز مات طباب كبري مسغانا وداسي حيل جرما سلطانن زبل قالات قال الراين حجي طباب كبري مسغانا وداسي حيل جرمان سلطانن واو زين كلن نغزي ابيرين زملكتا ناي طباب وانا ايو ناي مسغانا وانا ايو مسغانا بغريخ دوكسولوجي ايو وداسي حيل جرما سلطان ازي اتم اتم زدحانو بدم يسوع كرستوس كداونتم بحطبو هيوتم بحطبو معناتيو نزق قال زي دغمو اب سماي زركو ملائخته لك انا عايم زي دغمو مسغانان كبرن املخون سجدتن تعزازنتن نعاخا امين سلازي ملائخته خونو سبات ابتناي دحنت املخ بزي طراطر مگدي كبلو زلو نا امنتن تعمانتن گدايو بخمي ازي شوعت فصمن فولين قالات ناي املخاوي ملكوتاو بحر زغلصا كوينن باطقلالي مسغانا زبل قوانقاين زعفوا خلاته لذلك طبب كبري مسغانا وداسي حيلي جرما سلطا شوعته حقوطيركم شوعتين مرو قطرين طبب كبري مسغانا وداسي حيلي جرما سلطا شوعتين حقوطيركم مرو قطري ناملخ زوهبه لذلك هنا كل قالات املخاوي ملكوتاو بحر اللون አብንታይ ተቃለላ አምስጋና ዶክሶሎጂ ዶክሶሎጂያ ዶክሶሎጂካል ፕሬየር ኢላን ጾዑ ማለት ይብ ግሪክ ሱር ዝጥርነፋ ስለዝኾነ ኸዓ ጸሐፊ ናይዚ መጽሐፍ እዚ ራእየ ዮሐንስ ማለት ይብ ፍጽምና ቅድስናን ብቁ አምላክ ከም ዘሎን ዳዓው ዝበቃ መካኑን ኣብ ናይ መወዳእታ ዘመን ዝኽሰት ክሳብ ናይ ዕውታት ኣመንቲን ኣምልኾ ኣብ ከናፍር እምነት ዘሎ ዘመልክ ድሕራስ ተብልኩም ከይንኩም ኩላትናውን ክሳብ ዕለተ ሞትና ነዘን ቃላት እዚኣተን
أب كنا فرنا كن حزن كم زلنا نأمنتنا مجلسين ناي كرستوس كان يعوتو مجلس سلزقنا ولا سبون مخالف إنو حميمون كبر مسجانا مع خايخهم قويتا كبل نكلا نزانا جرزي أي زمل كت مالتي أمرهم تاجروا المالتي نتم زد حنو أب كنا فرو ولا بجزي إرجانهم يخونو أب جزي حيلمس أنهم يخونو أب جزي جبزين نتم يخونو كاب أفهم نخيت أفقا نأمنت قالات كينن تريفنا نوا ده حد يخ أب كداسي كندي جزي زن قالات زين دعمن مولو مالت أب صلوت زين ديبلن إلا كبر مسجانا عملو خونا أخا بود خابي يسوع كريستوس بس من فس كدوس زل عالم عالم يخون آمين مولو مالت متعيز رد أنا آمنتي كدوغمو زل لوم نأمنتهم أنكت مخان كبرين مسجنا عملوه سجدت أزازنت عبيت سلطان زبملو نتي جنشل زملكت إيو كبران بكريستوس حواتين حتين حدنا برأي شو عت عسر سلستك حلفنا نبرأي شو عت عسر سلستك كدميم حلفنا جن حد صار مزمور كزمور لكم يمز تخيل سلزل لا مالتي ده مزمور نعم مسجنا مزمور هيكون تنعم لخو مزمور يا ده كسي لخ زمرة تنقولي خم تفضل وياهم زمرأي Jesus, Madhanai, Yesus. Kabran Allah. Thank you, Abba. Thank you. Ziyabhir Saman Ganeh. Amen. Zamazmur Natia Kunitana Batakles Gia, Noam Mangus Amlahi Warsum, Draw Risomium. Zia Amluho or the Skurman Kuburum Kula to Defium, Zamazmur Zia, Kazimurwa is the current Kaushums Haskua, Natia Gerea Haji. Agadastia. Neboy, Mazmur Marit. Amen. Okay. Rai Maraf Shuata Asar Celeste. Abzi, Kalizentine Rekib. قويتها نسخات فلت تبرك على كنتنتناينا مستحات الزوم سبازي أمني مسبلو قويتها نسخات فلت إلو حجي بزي أسي سلام تائنا ما الأخ قويتها إلو لكم حجي تسكيفكم على لكم زحات جهم ملاش علنا حجي بتناي قريخ كن كيدينا تايلو خمس ترقو مهرينا مايك أخن ستمو
ኦጎይታ ንስኻ ትፈልጥ ኢልዋ ዮሐንስ ኣብ ክንዲ ዝምልስ እትሕቶ ናይ ኣሕሉቕ ናብቲ ናይ ሕሉቕ ማለት እዩ ኦጎይታ ንስኻ ትፈልጥ ብምባል ይምልስ ኣብዚ ጎይታይ ዝብል ቃል ዝተጠቕመ ዮሐንስ ናይ ኣኽብሮት እዩ ናይ ኣኽብሮት እዩ ኣብ ጎይታ ዝብል ቃል ናይ ኢየሱስ ምዃና ንፈልጣ ኢና ወይ ናይ እግዚኣብሄር እያ ወይ ናይ መንፈስ ቅዱስ እያ ኣብዚ ሕጂ ኣብ ግሪክ ኪሪዮስ እዩ ዝብል ኣብዚ ግን ኩርየ ብግሪክ ፈር ማለት እዩ ቶም እንግሊሽ ዝሰምዑ ፈር ወይ ከዓ ነቲ ኪሪዮስ ዝብል ዝትክል ቃል ኣይኮነን ኪሪዮስ ጎይታ እዩ ንኢየሱስ ንኣምላኽ ንፈጠረ እዩ ዝብል ኣብዚ ግን ኩርየ ወይ ከዓ ሰር ወይ ከዓ ልክዕ ንሓደ ተኽብሮ ማለት እዩ ስታዝ ኢልካ ትፅውዖ ብዓረብቲ ኮይኑ ስታዝ ኢልካ ትፅውዖ ንዕኡ ማለት እዩ ስለዚ ናይ ኣኽብሮት እዩ ናይ ክብሪ እዩ ዳኣ እምበር ጎይታ ኢኻ ኣይኮነን ዝብሎ ዘሎ ስለዚ ቁርብ እቲ ቋንቋ ተንብቦም ከለኹም ኣብቲ ኦሪጂናል ቋንቋ እንተኸይድና ከምኡ ኣይብልን እዩ እንታይ እዩ ንመን እዩ ዘመልክት እዩ ትሕቶ ናይ ኣኽብሮት እዩ ኣብ ሃገርና እውን ገለገለ ኣባሓጎታት እንዳ ጎይታ ይእከለ ተባሂሉ ምፅውዑ ነይሮም ቁርብ ባህሊ ስለዝኮነ ክእረም ይግብኦ ዋላ በፀባውዕና እውን ሕጂ ጎይታና ኣብኡን ንብል ብፁእ ኣቦና ብፁእ ጳጳስ ብፁእ ኤጲስቆጶስ ክንብል ይግብኣና እቲ ጎይታ ዝብል ቃል ቁርብ ንኢየሱስ እዩ ዝምልከት ግን ብባህሊ ስለዝወረስናዮ ግን ናይ ኣኽብሮት ስለዝኮነ ኢና ስለዚ ሓደ ነገር ከምልኽ እንተኮይና ኣብ ኣእምሮይ ክሓስቦ ኣለኒ ንሓደ ጎይታ ክብሎ እንትደኣ ኮይና ኣብ ውሽጠይ ፈጣሪ ኢኻ ላዕለዋ ኢኻ መለኮት ኢኻ ገባሪ ኩሉ ኢኻ ኢለ ዝብል ሓሳብ ክልወኒ ኣለዎን ክሰግድ እንተደኣ ኮይናውን ግን ሕጂ ኣብዚ ዮሃንስ ናይ ኣኽብሮት ሰር ንዝብል እዩ ዝጥቀመሉ ዘሎ ማለት እዩ እዚ ቃል እዚ እምበኣር ነቲ ኪሪዮስ ዝብል ናይ ልዕልና ጎይትነትን ኣምላኽ ንምግላፅ ንጥቀመሉ ቃላት ዘመላኽት ኣይኮነን እዚ ድማ እቶም ዓበይቲ ኣሕሉቕ ዝተባሃሉ ነቲ ሕቶም መልሱ እንዳፈለጡ ከም ሕቶ ስለ ዘቕረብሉ ዮሃንስ ዝሃቦም መልሲ እዩ እቶም መላእኽቲ ሕሉቕ እቶም ዓበይቲ ሕሉቕ ኢሎም ዘለዉ እዚ እቲ ሕቶ ምላሽ እናፈለጦ ስለዝሓተቶም ንስኻ ኣኽቢሮም ጎይታ ስኻትኩም ትፈልጡ ንስኻትኩም ዲኹም ኣብቲ ክብሪ ዘለኹም ድረብ ሰማይ ዘለኹም እኮ እቶም ከቢሮም ዘሎ ትርእዎም ዘለኹም ንስኻትኩም ኢኹም ንስ ከመይ ክብለኩም ዳኣ እሞ ንስኻትኩም ትፈልጡ ካባይ ክል ናይ ካብኡ ከም ዝፈልጡ ካብኡ ከም ዝዓብዩ ነኽብሮት ዝህቦም ዘሎ ምዃኑ ክንዳእ ተደሊሎ ማለት እዩ ኦኬ ቀፂሉ እዚኣቶም ካብ ብርቱዕ ፀበባ ዝወፁ እዮም ይብሎ ካብ ብርቱዕ ፀበባ ዝወፁ እዮም ይብሎ ካብ ብርቱዕ ፀበባ ዝወፁ እዮም ካብ ብርቱዕ ፀበባ ዝወፁ እዮም ይብሎ እዚኣቶም ብግሪክ ቲልፒሲስ ይበሃሉ ቲልፒሲስ ማለት ብቋንቋ ግሪክ ካብ ብርቱዕ ፀበባ ዝወፁ ኣቐዲሙ ብትንቢት ንቤተ ክርስትያን ፊላደልፊያ ተነጊሩ ከም ዝነበረ ኣመንቲ ብከቢድ ተፃብኦ ክሓልፉ ዝነበሮምን መከራን ሽግርን ዘመልክት እዩ ነይሩ ምክንያቱ ራይ ዮሃንስ ክጅምር ከለኩ ኢለኩም ነረ እቶም ክርስትያን ከቢድ ስደት ኣጋጢሞም ኢየሱስ ናብ ሰማይ ምስ ዓረገ ከቢድ ስደት ከቢድ ኣዝዩ ክትፃወሩ ዘይክእል ስደት ኣጋጢሞም ግና እዚ መፅሓፍ ራእይ ዮሃንስ ተፃሓፈ ተፀናኒዖም ንምፅኣት ጎይታ ክሰናድዉ ብደምቲ ገንሸል ክሕፀቡ ብደሞም ክምስክርሉ እሞ ኣብ ዓወት ንክበፅሑ ዘተባብዕ መፅሓፍ እዚ ዮሃንስ ዝረኣዮ ማለት እዩ ዝፀሓፈ እውን እዚ እምነቶም ፀኒዖም ደው ክብሉ ዘዘኻኽር ዝመፆ መልእኽቲ እዩ ኣብ ማቴዎስ 24:21 ንረክቦ ኢና እዚ መከራ እዚ ከቢድ ኩነት ፈተና ክርስትያን ንቦታ ዝገልፅ ዘይኮነ ንግዜ ዘመልክት እዩ ከምኡ ዓይነት ስደት እውን ሕጂ ክመፅእ እንተደኣ ኮይኑ ሎሚ እውን ካብ ብርቱዕ ፀበባ ክንወፅእ ምዃና ዘረዲእ ማለት እዩ ስለዚ እዞም ሕጂ ኣብ ሕጂ ዘለና እውን ብክርስትና ይኹን ብእምነት ይኹን ብክርስቶስ ዝመፀ ይኹን ንቤተክርስትያን ዘጋጥማ ዘሎ ስደት ካብዚ ብርቱዕ እዚ ፀበባ ክንወፅእ ኮነና ወይከዓ ቴልፒሲስ ክንወፅእ ኮነና እቲ ኣቐዲሙ ንበዓል ቤተክርስትያን ፊላደልፊያ ንበዓል ጥያጥሮን ዝተነግረ ተስፋታት ሎሚ እውን ንዓና ከም ዝምልከተና ክንሓስብ ኣለና ስለዚ ስደት ቀደም እዩ ነይሩ ኢልና ስኡ ከይንብል ሎሚ እውን ስደት ከም ዘላ ቤተክርስትያን ክንሓስብ ኣለና ግና ኸ ካብቲ ብርቱዕ መከራ ክንወፅእ ምዃና ከዓ ድሮ ኣምላኽ ተስፋ ሂቡና ኣለሎ ክብሪ ንስሙ ይኹን እዚ ኩነት እዚ ንግዜ ዝገልፅ ኢለየ ኣለኹም ኣብ ዘመንን ዓመተ ምህረትን ግዜን ክኽሰት ከም ዝኽእል መምርሒ ኣለዎ ግዜኡ ሓልዩን ክመፅእ ስደት እዚ ወንጌል እውን ከም ዝብለና ኣብ ሙሉእ ዓለም መከራ ክመፅ እዩ ምንቅጥቃጥ መሬት ክኸውን እዩ መንግስቲ ብልዕሊ መንግስቲ ህዝቢ ብልዕሊ ህዝቢ ክለዓል እዩ ብዙሓት እውን ክጠላለሙ እዮም ኣመንቲ እውን ክኩሕዱ እዮም ኣብ መወዳእታት ዝዕገስ ግን ክድሕን እዮ ይብ ነዚኣ እዩ ክመልክት ደልዩ ክድሕን እዩ
ወንጌል ካን ሙሉ ዓለም መስተሰብከ ሽዑ መወዳእታ ክኸውን ይኸይብል በዓል ስለዚ እተናትና ብትዕግስቲ ኣብ ቃል ጎይታ ተኣማሚና እዚ ኣምላኽ እዚ ኣሕሊፉ ንዲያብሎስ ዝጠሕረና ከምዘይሂበና ምእማን ዘመልክት እዩ ንድሕረወት ኣመንቲ ክሳብ ሎሚ ግዜ ዘሎና ከነስተውዕለሉ ዝግበኣና መልእኽቲ እዚ መልእኽቲ እዚ እዚኣቶም ካብ ብርቱዕ ፀባ ዝወፅ እዮም ብድሕሪና ዝመፁ ክርስትያን ከምኡ ኢሎም ከዘንትውልና እዮም ኣቦታትና እኮ ዘርከብናሎም ካህናትና ከለዉ ማእሰርቲ ዘጋጠሞም ተጨፍጨፉ ከለዉ ዝተሃርሙ ኮ ካህናትና ኣለዉ ምእመናና ከለዉ ብእምነቶም ምክንያት ካልኦት ክርስትያን ብእምነቶም ሎሚ ዝእሰሩ ዝቕፈዱ ብኩሉ ሕማቅ ሂወት ዝሕልፉ ዘለዉ ኮ ኣለዉ እዚኣቶም እውን ፅባሕ ንጎ ክምስከረሎም ምዃኑ ዘረዲ እዩ ክርስትያን ካሎሚ ኣማኒ ነቲ ክገጥሞ ዘለዎ ሽግር ካብ ሕጂ ፈሊጥዎ ብከምዚ ምስክርነት ክሓልፍ ከም ዘሎ ሞ ናይ ዓወት ምልክት ክጥምት ከም ዘሎ ዘረዲ እዩ ክዳውንቶም ብደም ትገንሸል ዘፀዓደው ኢልዎሎ ሕጂ ከ መፅያ ኣለ ሕጂታ ትክክል ነጥቢ እዚ ቃል ዝህበና ሓሳብ ኣብ ብሉይ ኪዳን ደም ዝተነፅጎም ናይ መንፈሳዊ ምንፃግ ወይ ምንፃሕ ፀጋ ዝረከቡ ሰባት እዮም ነይሮም ንኣብነት እቶም ካህናት ኣብ ብሉይ ኪዳን መስዋእቲ ክቐርቡ ከለዉ ነቲ ሕሩድ ኣብቲ ልዕሊ ብእምኒ ዝተፀፍፀፈ ወይ ታቦት ንበሎ ምስ ገበርዎ ደም ይነፅግሎም ነይሮም እቲ ደም ናይ ምንታይ ናይ ዕርቂ ምልክት እግዚኣብሔር እቲ ህዝቢ እዚ ከምዝተዓረቆ ሓጢኣቱ ከምዝሓደገሉ ኣበስኡ ከምዝሓደገሉ ግህሰቱ ከምዝሓደገሉ ዘመልክት ነይሩ ነዚ ምልክት እዚ እዩ ኣብ ሓድሽ ኪዳን ግን መስዋእቲ እንስሳ ሓራ ወፂኦም በቲ ሓደ ወገን ንዘለኣለማ መስዋእቲ ዝኸፈለ የሱስ ክርስቶስ ከምዝተከ እዩ ዘረጋግፀና ዝደንቲ ስለዚ ኣብ ሓድሽ ኪዳን በዕሊ ኢሉዎ እዩ ናይ ደም መስዋእቲ ኣየድልን እዩ ናይ ደም መስዋእቲ ናይ ኣርሑ ናይ ኣጣል ናይ ኣባጊዕ ኣየድልን እዩ ሓደ በዕሉ መስዋእቲ ዝኮን መፅ ኣሎ መስዋእቲ ናይ ኣምላኽ ፍፁም ኣምላኽ ፍፁም ሰብ ናቱ መስዋእቲ ጥራሕ እዩ ኣብ ሓድሽ ኪዳን እቲ ናይ ብሉይ ኪዳን መስዋእቲ ዳ እንታይ ነይሩ መሰናደዊ ናይ ሓድሽ ኪዳን እዩ ነይሩ ኩሉ ብሉይ ኪዳን ዝረኣናዮም በጊዕ ተባሂሉ ይስሓቅ ክስዋእ ምስ መፀ በጊዕ ተፃዒና ነራ እታ በጊዕቲ ኢየሱስ እዩ ነይሩ ምክንያቱ ኢየሱስ ከምዝነበር ምንታይ ነረጋግፅ እቲ በጊዕቲ ኣብ ብሉይ ኪዳን ኢየሱስ ነይሩ ይብለና እዩ ኣቦት መስዋእቲ ዳ መን ከሰናድወልና ምስሉ እግዚኣብሄር በዕሉ ክሓስበልና ኢልዎ ነቲ በጊዕካ ኣፀጊዑ ኣርእይዎ ማለት እዩ እዚ መስዋእቲ ተባሂሉ እታ ኣፀጊዑ ዘረኣዮ መስዋእቲ ዘመልከተሉ ዮሃንስ ኣብ ሓድሽ ኪዳን እንሆ ትበጊዕ እግዚኣብሄር ሓጢኣት ዓለም ዝድምስስ ኢሉ ከ ኣመልኪትሉ ማለት እዩ ስለዚ እቲ መስዋእቲ ናይ ኣጣልናይ ርሑን ኣብ ሓድሽ ኪዳን ብናይ ክርስቶስ ደም ከም ዝተቀየረ ኣመንቲካ በቲ ዝተነፅገ መለኮታዊ ደሙ ስሬት ሓጢኣት ከም ዝረክቡ ኣብ መዝሙርና እንታይ ኢልና ንዝምር ኢና ብደምካ ሓድሽ ኪዳን ፈጢርካ ዝነበረና ሓጢኣት ዝደምሰስካ ንብል ኣብ መፅሓፍ ዕብራውያን ከዓኒ ብደሙ ነቲ ቅድስተ ቅዱሳን ክንኣትወሉ ንክእል መሰል ሂቡና ይብል ተዞም ኣመንቲ ነቲ ናይ ብሉይ ኪዳን ዘይኮነ ነቲ ኣብ ሓድሽ ኪዳን ክርስቶስ ደሙ ዘፍሰሶ ብኣኡ ክዳውንቶም ዘፃዕድዉ ማለት እንታይ ማለት እዩ ንዕኡ ተቐቢሎም ከም ስርዓትን ሕጉን ተመሓዲሮም ንዕኡ ኣሚኖም ክሳብ ዕለተሞቶም ሰማእትነት እውን ብዝተወስተኩ መንገዲ ብደሞም ዘፃዕድዉ ከም ዘለዉ ሎሚ እውን ፃዕዳ ሰማእትነት እውን ከም ዘሎ ክንሓስብ ኣለና ንክርስቶስ ክረብሑ ቢሎም ኣብ ገዳማትን ምኩስናታትን ተዓፅም ዘለዉ ብብሕትውና ተዓፅም ዘለዉ ንዓለም ረብሓ የድልየናን ኢሎም ኣብ ፀሎትን ኣብ ፆምን ተጋድሎን ዝሕልፉ ዘሎ እዚኣቶም ካ ፃዕዳ ሰማእታት ተባሂሎም ይምፅውዑ ስለዚ ክንርድኦ ኣለና ግን ፃዕዳ ይኹኑ ዋላ ዕፅዋት ይኹኑ ኣመንቲ ይኹኑ ኩሎም በቲ ኣብ መስቀል ዝፈሰሰ ደም ኢየሱስ ክርስቶስ ከምዝድሓኑ ክንርዳእ ኣለና ወይ ነዚሕነ ዝክቅበሉ ከም ዘለዎም ክንርዳእ ኣለና እዞም ኣመንቲ ክርስትያን ነቲ ጎይታ የሱስ ክርስቶስ ከም መድሓኒኦም ጎይቶኦም ክቕበልዎ ክኣምንዎ ብፍላይ ድማ ንድሕነቶም ዝተዋሃበ ዋጋ ተገንዚቦም መላእ ዘመኖም ክኽተልዎ ዘለዎም ሳልቬሽን ኢዝ ጆርኒ ድሕነት ሙሉእ ሂወትካ እዩ ሓንሳብ ድሒነ ኢልካ ሕጂ ድሒነ ሓጢኣት ኣይገብርኒ ክትገብር ኢካ ሓጢኣት እቲ ደም ክርስቶስ ወይቲ መለኮታዊ ደም ኣይትንከፍን እዩ ንስኻ ኢካ ትትንከፍ ዘለካ ብድኻምነትካ ስለዚ ነቲ ድኻምነትካ ወትሪ ግዜ ነተነሳሕካ ኣብ ኣምላኽ ዕርቃት ሓትት ኣለካ ኣብ ምድሪ ሓደ እኳ ቅዱስ የልቦን ናብ ቅድስና ገፅና ወይ ናብ ፐርፌክሽን ገፅና ኢና ዕለት ዕለት ወኣምላኽና ከም ምሕረትካ ድኣ እምበር ከም በደልና ይትፍረደና እናበልና ንኣ ስለዚ ገለገለ ሰባት እውን ክጥንቀቁ ዘለዎም ንስ እዩ ኣብ ቤት መቅደስ ክንኣትን ኮነና ኩላትና እዛ ቃል እዚኣ ደጊምና ኢናንኣቱ ወኣምላኽና ከም ምሕረትካ ድኣ እምበር ከም በደልና ይትኽደና ኣብ ቅድሚ እግዚኣብሄር ነፃ ዝኸውን ሰብ የለን ይዕበይ ንኣስዛእቲ ሓጢኣት እምበር ንእግዚኣብሄር ንብድሎ ኢና ስለዚ ክንእመነሉ የድሊ ንኩሉ እቲ ቨርቲካል ን ሆሪዘንታል ነገር ኩሉ ምስ ብፆትና ይኹን ምስሰብና እውን ክንርድኦ ኣለና ዕለት ዕለት እንድሕር ተነሲሕና ኣሎ ግን ነፃ ንኸውን ኣለና ማለት እዩ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ብከምዚ ነገር ክርድእዎ ከም ዘለዎም ኣብቲ ብሉይ ኪዳን ዝነበረ ሓደሓደ ተልእኮታት ሎሚ ሓድሽ ኪዳን ክድገም ንሪኦ ኢና ንስኻ ንውፅእ ኣይኮንካ ንውፅእ ኣይኮነን ቀኖናዊ መከላእታ ናይ ቤተክርስትያን ካልእ ሕቶ እዩ ናይ ምንፃሕን ዘይምንፃሕን ግን ናይ እግዚኣብሄር ጉዳይ ስለዝኮነ ክነፅሕ ኢና ኣብ ቤተክርስትያን ናኣቱ
قرنا وين هيك على كده ما خلقت لك هو السوق زي أبيض سكالس فتح لك تتصبه تخونا جين أتيخا ختملخن كتصلن كزمرن كم أون نهار التقر بانك تقبلن كميز يدخل صبي كم بدخل نعم يزيد اللي مبارك عندي عبيت خرسيان تقرنا فو كم كنت سوى عند اللوم بزك رد قلنا تقرنا عمل أطين عبيت خرسيان قل دايتي عبيت خرسيان سبع سلطان بعلاتهم زمول السوي أتي كم أمانة جين بخمس محرات كأتو خمس اللوم كراون تخص عدو خمس اللوم هيو تخير خمس اللوم تميتانو يازبول كمالاتي وتم بإمنا سعارتون نعرك أنا سعدا داون تخدر مخانم وتم بإمنا سعارتي نعرك أنا سعدا داون تخدر مخانم إذن تاير الدعنا هذا حاجة جزية سماء تنت قبول خلوا وتم تقتلون جبرو نجسات نتاي جبرو منيرا راح نفسهم يوصلون منيرا من تنك حفرك يسوسهم كم يوم جرموا راح نفسهم أوتيم خدانو قفيفة ما يزبل سلزت راح نفسهم أوتيم كل لقط سلام كحفرو كحنكو أو خبخيو نعاتهم كم فيلم دراما ويك أزي سبيتاكل بحال بتقليان كم حدا ترئيت يحسبون يرم انتخونا جن أتوم سعرتي بإمنة سعر وسبات انتهي بلو مالو نعرك أنهم سعادة خداون تكخدونيهم سعادة خداون تكخدونيهم نسموهم كا أمز قبي هوات كمز مز قبن أبقى المال أختد ما بخبري كتسوع مخانون يما بات سعالهم أبرا إيسا لستحموشتي سلزي سباتو كان تحفروهم سباتو كان تقنططوهم أبزمنا رئينا كم استقنططو باترياركات سباتو رئينا ترى سبات نباتريارك قنططو رئينا سنبين لبسيس إدكي كامزل أبو سخان رئي أمين أفسفل عليها حقرات نباب أسات مرحتي أبيت ما أسرتك هرموهم كأتوهم كأتكتوهم ترائيس قبل لهم زبن أبقى أوقع عنهم كأخاني نيرو قنا ولا خدانهم تقنططوهم مسكنهم تقنططوهم كبرهم تقنططوهم بتانا إمنا سماعتنا تمنا عملا خمزة أمون واقن درو سعدا خدان ناي كامزل بسهم ناي عواتهم كنفلت علينا أزيد سعادة كدان لبي سمز الرأي زلو نخلو بكريستوس زأمني كريس باولوس انتايبل أنا قوي أي ودي إيه نتا أمنتك أحلي إيه دقيم أتي عسب زهب النقويتا أخلي لها الدليل يال إزي قلنا عايت راح زي كوني ناتهم كما يون بإمنا زحالفو نزل نخلو أتنا زخبر زي تسبينا خمزلو كنفلت علينا بطبور قوانقا كداون توم بدم تقنشت زي تعادو كربل كلنا سماعتنا تأخلي العواتن ناي كريستيان دحر السقاي ناي زقبر ويز قبلوا كبري نمجلات بدم يسوس كم زدحانو نمرق قات إيو سلزم سبعة زيتهم نعيم زرقة قطه أوكي رأي شو عت عشرة حمش عشرة شو عت حجي أمز زمنينا أبزوفان النيو مانيم توم كنا نمزس عدو أبزوفان تاخ قبر متيم أقول لك زي أبي ربو مهلاهم زقلت كناتيم أبزوفان عمل خلو حجي إنتي مالتي أكتوالي قبر الله مالتي أبي أمزلو إلا تحسين لا توم بسمع تنت بدهم زمسكروا لنا عمله ويك أبز مدرزي كم تي يسوس زدليو كم تي زي أبيه زدليو كم تي دحنا أملاخ زحالو في سوات أبي إمزلون ترى إلنا أب هلاوي أملاخ علو آمين يقول لك بولي كيدان أبي تمقدس كدست كدسان أبز بحال بوتا سكينو يبحال بوانك أغريخ أكزي أبيه أملاخ زر كبولي هلاوي بوتا بمنبارو المقلات قدس منبر أكزي أبيه زقمت الله خمزلو مسالي وزرار بانيري قدس منبر يقبر نيرم أبت بوتا سكزي أبيه كمزلو زي أبير كم زلوا كلش منبر. عفسة ما يجن بزوفان عملاق كم ستكز مت على جلال صارد يتنالو. نجزي أبير تباهيلو فوري بوتر صار حلو جزي أبير أبولي كده بمنفسي إذا ملا لسنير بيت أبيت مغرس بمنفسهم بقالو. بقف نبيها تخا بقف كهنة تخا إذا رب نيرو. سلزي توم إسرائيل وين؟ عفت كلش منبر كلش تكلشان منبر نجزي أبير يري نيرو. إذا خا نايتات راح نقول كري إيواز اللهم سمياوت إيرسالم مس لزخنة عبد تتقيس نري إلنا. تمنبرتي تمنبرتها زفان أملاخ نف زفان أملاخ كلهم كم زو سدو زردي مع ألت الليتنكا أم مقدس يقول قليبل حجت هذا أو عتنا متي مالتي سلز بزح السبات لومي أم بيت مقدس سب سب زقل قلت أحكي مسلم مع ألت مع ألتي آمين مع ألتي أم مقدس يقول قلو مع ألت الليتن زمل كتلنا حساب أرسمي أو منبر ويزفان أملاخ بقت سالي بزي مقرات زقبر أملخون سجلتني زقلز زي أبتسلون كن رخ بينا كيباتوكم تصلي زبال اف سماي يقص المخانو ردو لنا سلاز اف سماي بي قارت سرعه تاملو خو يدول 24 ساعه نز املاخ زي زودسو علو هذا حدا غزي اب زغداماتنا انتاي نغبر ام ناي دناغل ام ناي كهنات غدامتاي غبر قدوس قربان يوصمو بب ساعاتاتو سغاب 24 ساعه خي سلاز ساعاتات كنا حلخا
حدا ساعات كتر ساعات مسيكا بقلت صلوت سجد مالتي سلز اتي تترجم انتاي كابزز مسي 24 ساعات نتك حالي كله سماي مدرن فتره نغس نغسات غويتا غويتوت املا خمال اختي زخون املا ببرك خان بلبخان باامر خان بكلن تنخان مسجدن منت خالوت مملادن سلز خون كاويز مس زي قرص ايو انتاي مزغبر زوم زدحانو ملائخته خونو ويكا زوم فطرات زياتهم سبات نغزي ابيهر بزي مقراص املا خون سجدتن زغلص ايو ازدما عبت فطاره عالم تخون غزي ابيهر زركبلو سمياو منغست مخانو يملكت زي قرص ايو حجي قال سبات انت لم حتم نيرم اباتي قداسي معاشي زقارط يلومني داغ ما يمصع كرستوس مسمصي زقارط قارط ايكني كسب داغ ما يمصع كرستوس قداسي بمن مخنيات قارط ايكني حجي سب مسيلو بتاعتي انت عاطي قال لي الحسب كم لو مقداسي بس عسران 4 عالم اجزي ابهر مستفلا لي قنقطات مستفلا لي عالم نفطون زين نفطون قنقطات نايتوب رحوق مسرع كمان افتحت اندر جراوند زقدسو ቻይናውያን ኮሪያውያን ከይተረፈ ቅዳሴ እንድርለና ምንም ዘይን ፈለጥ በአንቆን ቅዱስ እንድርለና ካቶሊካውያን ከማና ክርስቲያን ቅዳሴ ከግብር እንድርለና አይ ቋርጽን ይው ዳግማይ ምጣት ክርስቶስ ድህሪው ከቀጽል ይው ምክንያቱም እዚ ድሮ አብቃል አምላክ ዝበለይ አምላክ ድማ ድኳን ተኺሉ ከምዘጽልሎም ዝከና ሆኖ ምን ህላዊው ካማንም ግዜን ለዓለ ከምዝገልጸሎም ዘረደ ጽቅሲ ስለዚህ እዞም ተዋዚያቱም ለዚህ ተግባር ዝግብሩን ኮለው ነጊሶም ነዚ ዮሐንስ ዝሪዮ ዘለ ራእይ ማለት ታይስር ዘለ አምላክሲ በግልግልሊኡ ከጽልሎም ረዳይ ኮኖም ድንኳኑ ተኺሉ ክብሩ ተኺሉ ልዕልና መንግስቱ ዘለዎ ተኺሉሲ ከጽልሎም ከከናኸሎም ምክንያቱ በደም ወዱ አዲግዎም ስለዝኾነ ሃሌሉያ አሜን ደሙ ደም ወዱ ኢየሱስ ክርስቶስ ካንቱ ከምዘይ ኮነ نعو امينونكا بزز دمز تقديسهم زحالفوخا اغزي ابيير كمز كانا خنمن فولي عينه تريتمنت خمز غبرلهم زردي كامانم غزي نلعلي انتي بلولو قربهم يخون كامانم غزي نلعلي ازي اقدس باولوس تزاري بلا دو مسلكم اسك ذكروا كاجي فتنا تزغبر ماتشم بزحات مترفكم ليركم واي زيدان فتاني نختولني خملاش امس نغركم قدس باولوس ري واي زيا لومي بواغوا غنري يلونا صباح حق انتي لوا غات مغات امين زي اعتقد نغص كمانم غزينا لعلي غص نغص تري املاح ططن حكان تسجد قالو زي زيت دكم هللويا قدوس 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 زي ابيهر تبلكا كنافركا زي دكم والحنتي زي بلو ملو هيوت نبره معناتي املاح نودست دنكان توخيل معنات نزل عالم عالم مسب ينبرال معناتي زي اخبل كده نرخبه ده و عم صحاب زلواويا نرخبه عم مساحاتكم انت تخنبرسي مقدس صبح ليل ሃሌሉያ ሎሚ ኢየሱስ ክርስቶስ ካቶሊካይት ቤተክርስቲያን ካልኦቱን ፍላይ ካቶሊካት ቤተክርስቲያን አትና ኸዛረፍ ስለዘለኒ ቅዱስ ቁርባን አመንጋ አሕዛቶ ዘለኻ ዝቃል ዝይዝመጽ አሜን ኢየሱስ አብቃሉ ከሳመወዳታ መሳሐትኩም አለሁ ስለዚህ ሎሚ ከሳመወዳታ በቃሉን በምስጢራቱን አባና አለሁ አፕሊክ እንትራ ኾይና ኮሚኒየሩ ከሳመወዳታ ምስዝብ እስራኤል በቃሉን በመንፈሱን ያበይት መቅደስ ዝመላለስ ነይሩ بخوميهم نبيات كزمرو خلون تايبل نيرم نغزي ابيهرن حايلون دليو عزو تيركون غصو دليو بحايل منفس امنو اي تطراطرو هللويا سلازي اذا نغير زي كرد انا كقدالو بخومو زقربه سلازي خونه نغزي ابيهر بعلو بدليتي ما نم زحاتو تزي يبلو مساحاتكم انت خنبر مقدس سبح ليلو امنغوهم دنكوان تخولل سلازي دنكوان متكان مالت نغزي ابيهر مس حزبو امنغوونكم زلو ايو امين تطراطرو نغزي ابيهر اوشت بيتا كريستيانو بفلايب سرعه املخو اغزي ابيهر حياو ايو امين تردوا زياده ابلبهم حزوا قتيلهم زم سبع زياتهم حدش هيوت كاستماقريام دقيم ايكطمين ايكصمون صحاي حرور كال فصم ايكرخبهم هللويا الفن يتمكرا دغن شركه سكيم واي اتم صرز خبركم نباين انا اعرفكم يلكوي يبو موكم بشمكم مسكيرمم بشمكم مايتمم سماعات كتا كان بخريم نخلينا امول عالم سماعات زخون زلو خريم نخلينا كسبت مالنا كريستنا سماعات زخون اب غبسي اب سوريا اب هاجرنا اب كل بوتاتا سماعات زخونو ناي كريستنا نزا مدراويت عالم وطيو مسدرا بين كلاب ديكورس اب صلماتاون ابرانا نبرو بامنتهم كن صعدا خدان لبيسم لسماوات يروتاليم ستاغور بزحس لزلو معناتي طيب لو مالو اذا ملكت زي نايتن بيت إساياس 49-10 إيو تزرح رحالهم كمرحهم أب عين ما يكب صحهم يمو أي كتأميون أي كتأمون حارور ويتس حي أي كو قد أمني تقال تفتسيما
بتنبيت أب إسحاق تناجران نبرت عبر أي يوحنا استفتسم الله بده رجع استفتسم ده وقت فتسمها قتل يعني سلزي نزوان جيل زكبلو نزي يسوس زكبلو مكرا زرخبو سدات زرخبو أصام زرخبو تيميت زرخبو كل سؤال سيلوي بمكرا بتيميت بسدات بعركان نزوان جيل زبس بسر الله نبلة زبلا لم يفتسم سلزلي بيتكريستيان كل جزء أب سدات سلتركب جن عملخنا درو إذا بترسيان زي أكيد مسلاتهم كلها أبو لي كدام بإسحاق نبي أربعة شعاتن عسرت السعيل نيرو أتزرح رحلهم كم رحم أب عين ما يكبس حميمة أيكت أمين أيكت أمون حرور ويس هاي أيكو قد أمين أيوم إذا تنبي تزي أبو لي كدام مملاس كمركو نايزر كم حدث إن كملكت أب حدش كدام جن حدش سماي زملكت أفت حدش سماي ويكا يروش عليهم هجر السلام سمياويت يروشاليم نتايا قات أمنيو سمعتن تميتن أيقات أمنيو إسر أربعة ساعة بخل برخة تمليهم كم زنبرو هارون صحي زي قات أمم تايدا أبصبو كناتات مس عملهم زنبرو كم زخوني يوحنس أبرا أيو رئيوان تقلي تسلون أيو إزياء نقويتا أخبيرهم نايز حالفو كريستيان أمنتي كوغم جووو مقوم جاون فوت إنا بتقرينيا كوغم جووو زلوهم سمياو بلوس كبري أيو سلازة أف سمية تميتي بلومن سمية بلومن هاروري بلومن أبكر معملخ كبيرهم ينبر اللو تميتن تمن بخال ما قد زمل كتلنا كابسقاوي أكلاوي زي موتش نبرة حرام موتة إذا زمل كت زي تمية تنسمن ويد ما بنصر نتنسى متان زمل كتى حسب تمية كابسقاوي ذا سجا غرك مالتي ترانسندنتال كونك نخذ كيد مالتي صحيح حرور أيك قد أمني زمل كنتاي صحيح حرور كبينا نوتة أيام تيا ترجمة مدراو كبابياوي زي موتش وقتي أبي وتم كي ترفع زي قد أم سبات مخانو تمام مدرز اللون نتنا كرسوس هيوت مسلبا سوما مسمس كرلو ناي سمايس كفلوتي ناي مدرون كبابياوي زي موتشو نابراون زي تنكفم مالتي ازن تاين اللون اللي ينصوها removal of environmental discomfort نخرسوس بمعنى مطرح يتفق زي موتشو نت نعناي زي موتشو نزر رأينا نعناي زي موتشو نزر رأينا حالك زي ذكرنا سين أبكلا يوجد علم نوي عمتا استأسرو كاردينال نيرو هتلا الحزوان بنا بلا لحر وطيهم تحرهم دي عمتا وطيهم فوتسهم أبقوز نبورم هيوة دي بلا ساخن نبورم مسكيرهم مالاتي سلازي كبابياوي مدراوي زخوانة ساقاماتون زيتون كفهم removal of environmental discomfort تبا هيل زلو كنتات نايمريتون زيتون كفهم مخنياتون نعمانو ذا ساقر أملاح حزام سلزلو صحيح حرر أي كتن كفهم نيو زبها زل نعيو كمي إمنتهم لعلو خلص لزخنة ما هيوات كانت أي زملكت زم عوتات كريستيان أب كل قلة زي سؤنو هيوات مسترفو زوحابهم ولا حان تتصبهم ويزسؤنو ونقر كم زهر لي ما هيوات مستاي يسوس بزعباز تزاريب لنيرو هو تزاريبو معرف شو عاتن تشدرن بريبل تشدر بمنفس كدش تشدر يبل سب أنت لنا ما يمسى إستينو، وليك دان كبز عباز إزارب إسياس إزاربوا، سمعت نامنش مصوم يقول، أتم سمعت نابت منش مصوم، منش أجزي أبي هري، أبو حدش كدان كا يسوس كرسوس برؤسي، سلذي برخات نتسجع نابرا كم زمر كم زلومي نجر، ما يسمى روية نايمان فوس كودس هفتات من أت مخاني رد عن نفسي، ما هيود، أتم كريستيان تأمز سامو ترى ما يدست تذاي كونسي من فوس كودس يمد سامو. هللويا كل حفتات شعاته حفتاته يسمعوا اترويتهم ام منفس قدس مخانو اب عالم زر ماي بوز دروت زي كنسي اتناي منفس قدس ماي مغنياتو تا صبراش تو بيتن تايلا تنيرا انا زهبك ما انت تفلت انيركس كابكرسخي مفلفله نيريلوا موت ماي تنده هبني اي تردع نيرو كابزا من ملاس كمان مدحنا نيرنا قليلا مدراو نغر زرا يسوس جمز عام منفس قدس يتزارف زنبره أما كل زفان زلوا جنشن كواسيوم يبل. أبت زفان تقامك زلوا يسوس كرسوس مالتي كم يجري كواسيوم. أب تاريخ حزب إسرائيل جوسنة تحزب الإسرائيلي. تحزب الإسرائيلي. قنا أجزي أبي هرجن نت تحزب الإسرائيلي لا على واي مجلس إيه بو أنا قاساخهم يسلس بولم. أبت صلواتهم إسرائيل وين أنا مزمر سمعان شعاتني مثلاً تزيد تجاعن تمس. أو قاسا إسرائيل سلم دبل النايبل. نلاوي هم لإسرائيل أسمع. لذي تقول سنة بتترانا إلى برانا إسرائيل تحت وعيه قاسا ولا عدنا ونكو قاسا خبت تقطروكني الحين تي بدو مستقطير بسرح عصبي
أب قال أملاح جين غسنت زلا على سلطان مخانو ويرد قدماي غواسا أبو لي كده إغزابير بروتي أب حدش كدان كأيسوسي نمخا بيتا كريستيانا مالتي أنت خونا أب بيت صلوتن بيت مقدسن أملاح إنك تسلقن حزب أملاح حتى أنيا غواسا إسرائيل إغزابير أملاح كم زخونا يأمن نبيل بدقا معاتاونا برو أتي غسنت بزح ذا تابعونا يكونن أب بيت كريستيان متسألك أب بيت مقدس كتسألين كل إسرائيل وين جن قاسهم يس إذا أبهر مخان فلتنيرم أب حدش كده عنكاني يسوس بعلو أم عرف عسرتنا يهانس وين جن هي واي قاسه عني دمت ما تقولت دمت أيد فلتاني كابزنا تاني مقاسه وات عزخنا لهم كم سأني أمود أتاكوني حدا قاسن حدا مقاسم كأخذ كون زعلن ذي حدا قاسن حدا مقاسن يأخذ كون زي أنا تين خان فلتنا نزل مسارات بمقبر مجلس أتحك أني أقوى سامس متس أنا باجعو عبد المعشقة كم زوستن مكن خان هيوت كسام مهاب كم زخيد تبجأ ونتو زرقاقت كم زمتس أب حدش كيدان إمنت نا كريستيان نبري أنت داويد زمورة أب حدش كيدان إمنتو منيرو بزي أبي هري أقوى سايز قد لني بلين عبد المعشقة يعلنني نبز عرفوا لما يمرحني نسل نفسي هدا بمن قد سبكي مرحني بربار بعد نمو تقان تخدكو كفو أي فرحني محرات كان سهل خان سلاز بس حنا خا أبيتك نزل عالم كنا بريز بولا مزمر إسران سلاز حدا شدشته أب حدش كيدان حق أني أقواسا خمس مصام يتبين رميم زحق أني أقواسا خا يسوس كرسوس مسيخا حق أني أقوسنته بدمو أم مسكال أريو نتا بيت كريستيان تي أكسب لي تلومي قواسا خوينو يخيدان لو مالتي آمين أتا دست بلنا يمود أتانتايا أملاح كابع انتو نبعات كدر رزيو هللويا حقيو أبوستولوس دبل قانقا غريخ سمعتنتي إلىكم يرغب محج أبوستولوس مالت قانقا غريخ سمعتنتي سمعتنتي بكلتا يزخفل ناي قالن ناي هيوتن زان سوازياتهم بقالن بهيوتن بخلتي يسلز مسكرو نبي عميم دخيم عميم نبعاتهم زدر زلما إلى مند زلاقت أولم تحينيرو لمون وانجيل كبلو بوزحات أبيت ما أسرتي ما صحبك داسينا تبلو بمرير مجزعة تتحزم زلو يبلو بمحرت كأد حنم يبلو ما صحبك داسينا تقلوتي نبعاتهم زي درس أملاهم كم زلوهم نبعاتهم سلي درخة أملاهم مبهالو أي كسب كفهمني يبلو آمين زي موچو ناهي بوت سمعتات حرامو خان زملكت مسكور قارن حزن زي بلوهم حاجوسن دستان علتان كتسأل بحتاز الوسات أو سلام زج أبوط مخانم يملكت إذك على زي أدي سياس نروح بين عسران شحمشتن شمونته نموت نحوار كوحتا أجزي أبهر أملاح ندبعات كبجس كلهم كدر زي آمين أجزي أبهر تزاري بي إما نحسران هزبو أب كل عام ذكر خرح قوي حلو لما كريستيان عمولة عالم زركوب سمعت كلهم اللي نذكره لما قدس جرجسي بعد قدس جرجس نسقات نسقومسي لك كم زي متاتيرو ميم أب حمد زيريم فحب لما قدس جرجس جن لأمنته ميتو سلستم إيتن سلستن عم تمرت لو نذكره بدنا معنا كم بعد قدس جرجس أمسلونا كرسنا سماعتات بمولا آتم إسايا ستنبير لهم نيري عيسان حموشن شمانت زي أبهر نموت نحوارخ وحطايم أملاخ نبعات كاب كلهم كدر زيو إغزابير تزاري بي إمو نحسران هزبو أب كل مدري كرحوي لمن هو في الحتين نبعاتا لنا مكرا لنا صورا لنا عرعوتا لنا زرد أنا يبلنا أب أبايتنا تعاسينا ننبعن نبكن نسكفن بقزاء أسنان بقزاء علمنا بقزاء هاقرنا سدرانا نسكف هلونا قال بزي تسأنانيعكم دقص آمين إغزابير أملاخ نحسران هزبو كاب كل مدري كرحوي كجمبر كله لكم يريه أربع أوان نحسران هزبو نمكره هزبو نموت هزبو نبخيات هزبو ونايتسفق أرصت هزبو تأميتو بقلت عدك عند تصلي وزلو تصلوت بقزل حيوات عديتا تصلي وزلو تصلوت بقل من أتيا تصلي وزلو بقلك هنا تصلي وزلو ناتاتو تصلو سمعون عنا كم حتياتنا زي كوني كم محرتو ازك عال زي لوم الحياو ايو كم تنتم قدامات كريستيان زقبرو لومون زقبرو زلو نزل عالم زقبرو زلو بخياتن كل سجاماتن كاب كل حزبي مدري كرحق أيو إسياس إسران شمونت إسران حمشان شمونت سلزي قال أملاك كل من لا شلوا حواتين حتين زز رأي يوحنا سنتاية تابع عنا تين نزلوا مع تستمهرنا معرف زم قدوسان زي أتم زم كريستيان زي أتم كميز أمثله هو تحليفهم أملاك كم زخبروه كنردا تباهلو
እዩ ኣብ መወዳእታ ዮሃንስ ወንጌላዊ ዝህበና ናይ ዕለቱ መልእኽቲ እንታይ ምበሪ ዝኽእሉ ተማሂርና ነታ ዘለኣለማዊት ቤትና ዝኾነት ሰማያዊት ዙፋን ኣምላኽ እንታይ ከም ትመስል ድሕሪ ምግላፅ ነታ ቤት እቲኣ ምስ ክርስቶስ ኮይና ምንቲ ክንጓናፀፋ ንኢየሱስ መሪሕ ናይ ህወትና ብምግባር ኣብዛ ምድሪ እዚኣ ብዝተሓደሰ ህወት መፂእና ኣቕኒዕና ንኩሉ ዝጓነፈና ሽግር መከራ ተፃብኦ ስደት ንናይ ሰማይ ፅዋዓ ብምጥማት ነቲ ክርስቶስ ኣብ ቃሉ ኣብ ሰማይ ዓስብኹም ብዙሕ እሞ ተሓጎሱ ማቴዎስ 5:12 ዝበለና መለኮታዊ ክብሪ ብምስትውዓል እንዳነበርና ብኣምላኽና ተመኪሕና ኣብ ጎይትነት የሱስ ተኣማሚንና ምእንቲ ክንነብር እዩ እዚ መልእኽቲ እዚ ሎሚ ዝተዋህበና ማለት እዩ ኣብዚ ምድሪ እዚ ሽግር ኣለና መከራ ኣለና ፀበብ ኣለና ግን ኣይትፍርሑ ኣነ ኢሉና ኣብ ምዕራፍ 16 ናይ ዮሃንስ ወንጌል ንዓለም ስዒረ እያ እ ዓለም ስዕርቲ እያ ሰይጣን ስዑር እዩ ስጋና ስዑር እዩ ኩሉ ንመንፈስ ኣጋነንቲ ስዑር እዩ ንዑ ኮና ክነቕልብ ዘለና ንሕና ነቲ ጎይታ ጎይቶት ኣምላኽ ኣማልኽቲ ንጉስ ነገስታት ዝኾነ ኣምላኽ ትውክልትናን ንሱ ጎይታ ህወትናን ጎይታ ታሪክናን ጎይታ ዓለምናን ጎይታ ቤተክርስትያንናን ጎይታ ኩሉ ስድራናን ምዃኑ ተረዲእና ኣብኡ ጠቢቕና ክንነብር እሞ በዕል ኢሉና ኣሎ ኣይትፍርሑ ዓስብኹም ኣብ ሰማያት ብዙሕ እሞ ተሓጎሱ ስለዚ ሰማእታት እዚኦም ዝምህሩና ማለት እዩ ምስክርነትና ኣብነትና እዮም ብከምኡ ፀሎት ሰማእታት ኣይፈለየና ንብል ነዚ ነገር እዚ ዝያዳ ክንርዮ ከምቲ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5:1-10 ዘሎ ከዓኒ ነታ ሰማያዊት ሃገር ሃረር ንብል ኣለና ኣብ መዝሙርኩም ከምኡ ኢልኩም ኢኹም ዝምሩ ሃረር ብል ንሃገረ ሰላም ክርኢ ሃገረ ሰላም ዓይነት እያ ሰማያዊት ኢየሩሳሌም ኣብ ቁጥሪ 1 ሽዑ እንታይ ትብሉ ናይ ምድሪ መግዛእተይ ምስ ሓለፈ ንብዓተይ ይደርስ ኣምላኽ ናይ ምድሪ መግዛእትና ምስ ሓለፈ ጭቆናና ምስ ሓለፈ ንብዓትና ደሪዙ ናብ ሰማይ ዘምፃና ስለዝኾነ ፀሓፊ ናይዛ መልእኽቲ እዚኣ ዝኾነ ዮሃንስ ኣብ ደሴት ጳጥሞስ ዝረኣዩ እምበኣር ናይዞም ኣሽሓት ዝኾኑ ዕዉታት ካብ ዝተፈላለየ ዓሌትን ቋንቋን ዝተኣከቡ እሞ ኣብ ዝፋንቲ ኣምላኽ ኮይኖም ከም ዘኽብሩ እሞ ናቶም ሪኮምፐንሴሽን ወይ ከዓ እቲ መወሳኻ ኣምላኽ ነቲ ኩሉ ጥሜቶም ፅምኦም ሃርሮም ብምሉእ ኣልዩ እወ ንብዓቶም ደሪዙ ኣብ ክብሪ ከም ዘሳተፎምን ነታ ንሶም ዝሓለፍዋ ምድሪ ከዓ ንሕስራን ህዝቡ ጠሚቱ ነዚ ሕስራንን መከራን ሽግርን ካብ ህዝቡ ከዓ ልዮም ምዃኑ ከዓ ነዞም ሰማእታት እዚኣቶም ወይ ከዓ ነዞም ናይ ክርስትና ጀጋኑ ከም ዝነገሮም ሞ ዮሃንስ ነዝረኣዮ ነዚ መፅሓፍ እዚ ዘንብቡ ወለዶታት ብሕጂ ዝመፁ ከዓ ነዚ መፅሓፍ እዚ ምሰንበብናዮ እንታይ ኢና ክንኮን ዘለና ማለት እዩ ንተብዕ ንፀንዕ ምክንያቱ ኣብነትና ኮይኑ ይኸይድ ስለ ዘሎ እዩ ኢየሱስ ክርስቶስ ይመስገን እግዚኣብሄር ንኩልካትኩም ይባርኽኩም ሳይሞን ድምፅካ ስማዕ የለን
أتيهم الله ما أباتي سكي سلام كبرات تخاتلتي مدى بمنفسة أمر يا يسمع على حجي تبو يا إخافير مسكن أباتي بحكي تايمو ولا أنتي كالي كسين وليلن إخافير مسكن مبار يس أبزو قدر لير إن لون دعستاك وين أخي تخون تراح جها استاك دا أخي أخي تولن بر سكي يسمع على خمش أوكي أو نعهم يسمع الله خبزي نزي أم جن I don't think نعهم جن زسر أيام يسمع عمز الله هاي مثلاً يسمع الله ديوس كتحف لي دم جي يخمت أني قديت هاجن بس كتحف لي يسمع عند حرالي وين يسمع عند حرالي أبات يدول لي أبا تولده ويزا هون سب دول لي نبتا خستاي يسمع عند حرالي هينه ويزا حف لي أبزي دم تيل لنا هوا أتالي ودينا انا تاع ناي بزعبات انا حر تاع زلايا تاع حمتي ايش اوكي يسمع الله اوكي دمتي حق لي امي يلا نقول له الو اراويت يسمع الله اوكي حر صبر اوكي يسمع الله يبلون الله عباتي يا الشيء يا عبات ولده دويلان صح أي تعطون ذل لهم عباتي تفعل الله تكم مهان أوكي ألو ميكيل يوهانس جون ألو جون أوكي زيا حراي عباتي هيدا Hello, Abati. Salam. Okay, سمع الله. تبو تبو. هرا. كبرات خطا تلتي. Abati, تتمليسكم تبوي. Abai نص. بق. دهان. Abai نصكم. أتفو Abati. Abati ولد. أتفو Abati ولد. يسمع الله. يسمع الله لو من الله. سكي. ما قبل تعبين لا تناتكم. يا استو واحد جرا كلهم يدول له يقاچو سلازل له ولا حد خلعوا له مايك اللي مهناتي هارمو ما مونغو يقاچو له نتصوعيت بقى دحين هاي تدول له يجي يسمع سلازل له مسكانا نقول تاخذ يسمع له يسمع له بقى هراي اوكي تبع له كبرات حتى تلتي مدد منفسه وامره اوكي أكا يسمع الله يلا من لو يا أباتي نشتغل لاتم حضرتها بزعبا ناي صلوت بزعبا فلايك عزنا هررتا زبل بزحطو بس لازم تعرف منا وقدام أي حد يوم زنا هررتا قدس قربان زبهال سي نماني ملكت قلنا قلنا سبات مخل لا تازل وما لو نايك على كيدان قداي نايك على قداي نايك على قداي عبي حتى تصبحال الله حجسي انتي يخون اليوم كان يهررتا قدس قربان قبولو خي يقولو اليوم زبل حتو امتي يوم سلازي انا ونباتي اما حلالي فالكم حجي اباتي بزعبا حيزو مالو سلازي اباتي حطرا بيلو من السامس قبرو لنا ابا خلنا دحار تن قرب ناي بيبال اللوا اتن زمزلو نتمتاتن زمزلو سومنات كانتا كمزلنا كحبروكم يا مالتي جابير مسكن اي باتي غدي يبوكمي دخامكم اي تصبتو باتي وا أول سيمون ما كان حجي درو ما سيس لزخونة أنا حاتير نجار كه باي فتونينيو ما صنعته يخبر كني بتذهب كني ناي حري حاتير جزء هب كني جن أول شغلته مع عالتي ما صحفتي كريو أني درجة السنادين ناي سلست أربعة تجت من السنادين اللي خمانتيو حجي أنت أي حايش وين مسبات ولد تذاتنا مسمر أتينا ك كقول شيء لأن مخنياتو قرط رات ملسي كه باي فتونينيو ما صنعته حف بيت كريستيان تبلو دوكيومنتات رينا بيت كريستيان كله كترجم كني مالتي وهاب قام قام بعض مسحب سلا توكس كحجي مسبات ولا تسامعنا بزخون الجزء ويد حرفادوس ويد زخون الدهر أتينا خلص بقى أتيو أو خد صنع حميم هد زبلة مصنع تاو تحف سلا دلوا بزحك سكوف ويا بلا من قدع زي منفساوي نهار تاو قربان نتم نك على كده مخلة أتزلوا ميتفت يروح جمر مخلوا أوكي
زي حجي سبيشال كيس لزخونة صباحك قلت ايه انتايو نازنو هتقبل انتايو هتقبل لك تناي personal ناي مسلد او تصولوت كتقبل لك اسكل كقداسي ابي اونلاين سلزمت ايه بمكان كان نستخا كل عخنا تصاوت كا موبايل كان رأخا زي قبر زي كونه مسنداو جيركا مسنداو بحق تصولوت جيركا تجميرس قازو ورد قداسي كدمي اونت كتقبرز قبع كان يقل تصولوت نخول سب مالتي زي نخول نزخول حجي سب تومدي ابقوزة عطي زلو مالتي كل سب كغبره زلو مسنداو ايو انا دروي حسن يا رب زعبا بسرعه تام نخون كميز امسل نقداس يخن قرب لنا ون حدا صحف في السناد اللي خو حجون كم هري وصي كم هري معناته كسب كنفضلوا حج اليوم كم زبل وا قداسين سمعني لنا باتيناتكم بقى خوفي لنا بقى انت هلك يا اخا بقى خلا سب بقى جماعه الكير عينته ازر اربانيرو الى شعو تبي حزبي تعن فلتت تفعل الدول هبا امري متين معناته واو احنا انا قداتي زخنا سنادم كلنا سرعتنا محبر نغهر تسينا داويت دقيمنا نارس القنا باسات قداسي سمعنا اندغنا نعخن قديسنا دحارينا نقرسكو 10 حدب بيل نشدش نقوم استسناينا ذو كل مسلمات قبروا لنا زنا 45 دقيقه نحن ساعه انا قدس قداسي لذلك قرب متنقع يدلي ازي بيت كريستيان سي اونلاين كن قدس انت انت بلتنا نتشم اي ناي قال املاخنا ناي ون ناي قدس قربان زله حزبي كيربش املاخو زغدفو خيمسلو تباهيل امبر كابت معلتو بابيت خسيان دخمو كاون لعلينا ندكم زلنا نقول اخت سنادو مالتي لذلك قليل ايكونن اتم سباتون كلاتهم منفساو مسنداو قبلهم نامنت نغو حونا بات ولده نعو خبلي نغو نغو زات زلو صلوت زنق زدغمم زلو افت صلوت زنق كم سرعات اتيوم صلوتهم غيرم تسناديوم صلوتهم زنق مستودخا نقداسي تسنادو الى عسب تدعي يغفلم الله بحر تخط بيولم تقداسي بمسرات بيت كريستيان نزي نهار تقربا كسرعن كلنا نتم ما خلاتنا يقال كيدان زلون قرب زي يقولوا كن دك بيت كريستيان سلاذ خونو كسبت بيت كريستيان ناتم حد منجد قنناوي مفتحته هو ابيت كريستيان توغدو سلاذ يكون ابيت كريستيان مصيوم مصيوم قداتهم كسمعوا بحر تقبلوا اتي قنناوي مخلاتها سي كم ذا بيت كريستيان زرحقوا خي مسلو ترديا فقاد تهبلوا غدايو سلاذي بسفي حكم بلا سلاذ لني مثبت ولد ترداديه نحر شانل هيبني كغبرو كفتني مسؤول اتي نالو ترجاوي اكايدنا قداسيون بحساب كمي كون كمزلو كل سبب مول العالم دي سمع زلب زعبا كاتوليكاو قداسيه بناي صعدو يقدس بناي ناتنا سرعه يقدس كلت يحدث لزخونه ان عملت باباس بطليان قدسون كل بطليان تسمعوا احنا بزي بجرمن نقدس بجرمن نكبر كلنا تمنا ناتنا بزي بجرمن كل قدسنا نعاكم صحاتكم سلازي تري وين با هبزنا جرمن شانل لنا انا جيرمان قدس قدس كلغه مؤمنان كم سرعه ابغزهم كاين مثل سرعتهم اذا عينت حتتات هاي لعل يا مؤمنان بس تتنقق يسمعوا مهنياتو درو بو زعابيس حنا ون زبلص منفساونا زلو هاغرينا مصينا كم سلاذ خونه نت منفساونتنا ابغزا كوفيلكا امنبركا منبركا امتسع متسع اكو فنبان كوف انا يطعنا غداي صغم تزيلك معنات مر عقم زلو سبجي حقي تجدي صوت سمعن كله كل عج قلياته نفيعم تاجرمو نتشانل تقبلهم ناب تلفزيون يغبرمو يعابيرلهم يعابيرلهم ولك بقى مس باباس كم زلو وي بس كهناتهم كم زلو خيني سمعهم نزي قرب كنبال حتلو يدلتهم قرب تكنيكال من قدي ناي كمبيوترن ناي تلفزيون متسر فوت سبات غبرو لو ما غزو مالتي بحفه صوت منفسه مسنداو اغداسي نخهن يكون نمئمن يكون مغنياته عز خن فصنا احنا بقعات هاي كنا حدا رايت بنا حضران زهلنا خاني بلك عاخ غبرل خلالن نزبل حساب سلازلو لترجاو من محناته سلازلو نزي زياده مبرخ خبلو ابذكلت معالتزي ويطرح ودها طرح درو انا درو تفنادي ودي ايه نتنا يا جن مسو حوته مدلو خنا ذا خبتغط ثلاث ثلاث من غرابي ديكونكو مسؤول حاويته حدا سر ذخنه كهولي اي تسكفو اغزابير نخلاتنا يوصويعنا زللومي ابحررت قربان كنقبلن تسنادينا خنمص صويعنا زلمو بمثل داكم غبرو حدره اوكي بلبي يمسكنكم اباينس مالت كم ابزه خمسكنكم كلخو خمزي زي ابال وي كم غشان اباينس باي ذا وي كبرات خطاتلتي مدد منفسا عمره اباينس مالت عدوم غاشا ايكونو نعم منفسا عمره ابال داي منفساوي عمره كم مجمره اتحيزو كساب حجي نعاي بقلي ندبارتعو ابكالي خدمت صحينا تنقبر لنا عجوخا زبلو لك
مستم زحجوزن زلو حوات مسؤوم كينام أبال نايم أبا يناس أبزخون أوان حتيت كيوم أبزخون أوان ريدي اللهو أبزخون أوان كا كستاي كون زبلونيام نقدام يا باسلومن كنزار عرب كلنا كدولا لهم يسكي ندرس عخو بكا إلهم مالت مهناتو سي أبا يناس مالت تنت إلهم كمل منفسا أمره خم قشة خم كستاي زر عيل ولا حنتي إلا أبا يناس مالت منفسا أمره يعني. زابير عملاقي مسجن كم زي مسلو حوي كم زي مسلو أبو كم زي مسلو بحكي بقال عملاق السلطانون زابير عملاق زبارخو من أبو مركبكا أنا بلبي دسي بلني بحكي حقوسكا كبرنا عملاقي هون معهم كبرات تقاتلتي مدب منفسا أمرون كل جزير زي عملت يوم أبا ناس كعقبنا خيرو ما يفلتوا يفلتون كم حساب منفس كلس كبرنا عملاقي هون thank you أباتي عزيز مسكنكم كبرات تقاتلتي مدب منفساوي أمره براكينا أباتي كنقبلينا من الوقت أباتي لو كي بلوكم كوردوكم دولا نعم نشكر يكون أوكي تنحو تغيتي أحا الله سوري أوكي تديبوا لهم أوكي كبرات تقاتلتي مدب منفساوي أمره صلحهم صلح حقوسكم زتسعنا نجريلن I promise زمزلو زكراش زقات من نازلو زمزلو السومون I got من يخول بزي أقات عمي نايلومي أبزك حبركم زدلي سقاب يا شديش سميتن سالسان شو عتن نتبي ثمانين حدن سنتيم شديش سميتن سالسان شو عتن نتبي ثمانين حدن سنتيم أبز ببي بال أتخلي أيرانا ينزلنا خمسة بالكم إنترنت بانكينج ويكا زي أكاونتينج زي ستيتمنت ناي بانكينج بس لازلنا نسو أيرانا ين زي أنجن شديش سميتن سالسان شو عتن نتبي ثمانين حدن سنتيم أبي بال بقت تاخذ رئيس لدخل مالتي نزي زو فيلنا حوات تي حدا حموش سميتي يو اس دولار كفيلنا وحدات بركتات يوم زابير مسكن حموش سميتي يو اس دولار شمي اي تقلتو تقام يبلون مناتو شمي كم زلو تعقيبو تقام يبلون شمي كتكاس هيدل نيزبلنا مالتي حموش سميتي دولار هيمنا حبتم جبر ميكائيل زيوم ناي باي بال ترايز نغروكم زلخو اوتوما ب اكاونت زخفلكم كالي اي مالتيو نسوق متصناي شعو هونغول صينا هابتم جبر ميكائيل 8.64 باوند ناي استرلين مالتي بناي استرلين نغروكم مالخو تبر تصفا ميكائيل منالبات عدوم سلا زي فولتو اكسايز جبر تبر تصفا ميكائيل كاب كندا بحساب دويلات لي نيرا 55.67 باوند لقول يوهانس 4 كليتن نتبي 3 كليتن باوند نسريت مرد 7 سلستن نتبي 0 سلستة سنتيم توتالي شدش سميتن 3 شوعتن نتبي 8 حدن اتنا بنابي كستيمس كأير كايو مالتي تناي باوند اتنا يورو ناي دولار نا باوند كله مستغيرة شدش سميتن 3 شوعتن نتبي 8 حدن سلازي شمكات قصيده لي حونا كمون حطوم جبر ميكائيل تبرح تصفى ميكائيل لؤل يوحنس نسريت مرد اغزابير املح عزيزو يبارككم اباتي اطلتكم ذكروهم بعلي ابا سلمون اب قداسي ذكرومي الهم خمالو نزيوم كم زوفهم حوات اب قداسي ذكروكم يبلو كبرات تخاتلتي مدد منفسا امرو نحنا خنتقملو نحنا كنسمع نحنا كنت كمل حافشاوي يوم زي وفيا زي غيرهم زلو زم حوات زيهم سلازي اغزابير املاخ يبارككم نتوم اب بانكنا سديدكم وزلهم كاع لقعت ستيتمنت مسمصه بتاشمكم ريفرنس غيركم لنالهم با غيرنا كستاي كنغبر لكم هنا زرس اخوها اي تقبلكم زلهو كيدتش غيره غنا اي مصن زلو يلومنا اوريدي غن كفيلات تولا كاب كندا شماون كتقس هايدليتن ميتي US دولار هباتنا لا مالتيو سلازي مزي 6.37.81 بلس 100 US دولار كاع الله مالتيو كبرنا املاح يكون سلازي بزز مصنا زلو فرس از فرس اندا غبرنا قداما يمصينا لو حج سغاب ابزي 6.7700 باوند ابيلولو سلازي انت هنغبرينا قداما قداما يز كراش زغاتم زلو غله نغر سوليوشن
ዝርከበሉ መገዲ ንሱ ክንገብር ኢና ምዝ መፂና ዘሎ በዘን ፓይፓል መፂን ዘሎ ንሰን ክንጣበበለና ተቀዳማይ ዝመፅ ዘሎ እቶም ቀስ እንዳበልኩም ኣሕዋት እትውፊልና ኣሕዋት ከዓ ናትኩም ከዓ ምስ መፅካ ከምቲ ዝበልናኩም ኩሉ ናብ ዩቲብ ዝኸይ ቻነል ናብ ዌብሳይት ዝኣቱ ቻነልና ገይርና ኩሉ ሙሉ ፀብፃብ እናገበርና ከዓ ክንነግረኩም ኢና ንምንታይ ከም ዝገበርናዮ እውን ክንሕብረኩም ኢና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ዝመፅእ ዘሎ ሰሙን እታ ዝመዲምናያ ዘለና ምእንቲ ሃገርናን ምእንቲ ህዝብናን ዝወፈነያ ሰሙን እያ ክንፅሊ ኢና ክንፅሊ ከለና ግን ብግልፂ ኢና ክንፅሊ ንፈርሖ ሰብ የብልናን ንእግዚኣብሄር ጥራሕ ኢና ንፈርሕ ንርዕዶ ሰብ የብልናን ንእግዚኣብሄር ጥራሕ ኢና ንምልኽ ስለዚ ንኣምላኽና ብግልፂ ከም ፍቓዱ ጌርና ክንፅሊ ክንቅኒ ኢና ሓሙሽተ መዓልቲ ረቡዕ ሓሙስ ዓርቢ ቀዳም ዝመፅእ ዘሎ ሰሙን ማለት እዩ ረቡዕ ኣባቴ ክጅምሩልና እዮም ኣባዮና ሰሓውና ክጅምሩልና እዮም ንሶም ከዓ ብናይ ታሪክ ናይ ኣስቴር ህዝበይ እናተሳቀየ ከመይ ገይረስቁ ክብል ይኽእል ንዝብል መሪሕ ኣርእስቲ ሒዞም ብዛዕባ ታሪክ ናይ ኣስቴር ዕሙቅ ኣቢሎም ኩሉ ተዳልዮም ኣለው ዶጌሮም ነይሮም ማለት እዩ ስለዚ ረቡዕ ልክዕ ከምዝሎም መዓንቲ ኣባ ዮናስ ኣለውና ሓሙስ ምሸት ኣባ መድሃኒ ኣለውና ካብ ዕዳደም ኣናግፈኒ ወኣምላኸ ካብ ዕዳደም ኣናግፈኒ ዝብል ኣርእስቲ ሒዞም ምሳና ከምሲኦም ኣባ መድሃኒ ካብ ስዊዝ ዓርቢ ኤልያስ ካብ ለንደን ኤልያስ ሓውና ካብ ለንደን ምሳና ከምሲ እዩ ካሕሳ በደላትና ዝብል ቀዳም መድሃኒ ኣስምላሽ ካብ ኣሜሪካ ዋሽንግተን ይመስለኒ እቲ ናይ ስቴት ናይ ኣሜሪካ ንዓይ ይዳናገረኒ ኩሉ ግዜ ኣብ ዋሽንግተን ይመስለኒ ግን መድሃኒ ምሳና ክምስ ንሱ ከዓ በደል እንድሕር ዳ ቀቢርካያ ፅድቂ ወይ ከዓ ሰላም ኮይና እያ ትጥጥዕ ትብል በደል እንድሕር ቀቢርካ ሰላም ኮይና እያ ትጥጥዕ ሕጂ በደል እንዳዘከርካ ብ ርእስኻ ሒነ ክትፈድጥ ጥራይ ዘይኮነስ እንታይ ደኣ ንውሽጢ እንተቀቢርካዮ ጥጥዑ ሰላም ኮይኑ ዝወፀልካ ንኩላካ ከዓ ለምለም ይኮነልካ ንዝብል ንሱ ኣርእስቲ ሒዙ እውን ቀዳም ከዓ ክመፀና እዩ ሰንበት ናይ መወዳእታ ኣባ ዳዊት ካብ ጀርመን ኣጆኻ ኣይትፍራሕ ተበጅየካ እዮ እሞ ኣይትፍራሕ ምሳኻ ኣለኹ ዝብል ኣርእስቲ ሒዞም ምሳና ክቕኒ እዮም ስለዚ ሓሙሽተ መዓልቲ ፀሎት ክንገብር ኢና ምሸት ምናልባት እዞም ናይ ኦንላይን መደባት ትገብሩ ዘለኹም ኣሕዋት በዚ ሰሚዕኹምና ክትኮኑ ተስፋ ንገብር መደባት ክስታይ ከይትገብሩ ኣብኡ ክላሽ ከይገብሩ ካብ ቅድም ሒዝናዮ ዝነበርና ኢና እቲ ናይ ክስታይ ትፈነተ መስቀል ተካሊእ ዘሎ ተካሊእ ሰዓታት ፅቡቅ እዩ ብጣዕሚ ግን ምናልባት ምዝ ግን እቲ ሰብ ከይ ክስታይ ከይከውን ምእንቲ እዚአን ነፀን ተገዲፍናዮን ዝበለፀ ኮይኑ ንብል ስለዚ ክብሪ ንኣምላኽ ይኹን ብሓቂ ከምዝበልኩም ኣባይናስ ከዓ ኣብዚ መፂኹም ንድዒ ብድሕሩ ኣባይናስ ሽዑ ኣለዎም ድድሕሩ እውን ኣለውና ከይረሳዕክዋ ፅባሕ ዓርቢ ሆፍሊ እንድሕር ሕጂ ኣነ ካብ ሎም ትሒዘ ነዚ ሶሉሽን ክገብረሉ ክፍትን እየ ክራሽ ዘይብሉ ካሊእ ዘይብሉ ክኮነልና ዓርቢ ምሸት ኣባ ተወልደ ኣብዚ ክመፁና እዮም ፍሉይ ዝኮነ ድንቂ ብፍላይ ምሳይ ክዕልሉ ከሎ ፍሉይ ስለዝነበረ እዩ ብዛዕባ ናይ ምክልኻል ጥንሲ ብዛዕባ ናይ ኣቦርሽን ስለምንታይ ቤተክርስትያን እዚ ኮንትራሰፕትስ ዝበሃል ናይ ምክልኻል ጥንሲ ትኽልክል ሰባት ከ ብከም ዋይ ንምንታይ ምክልኻል ጥንሲ ገለ ካቶሊካውያን ዳርጋ ናብ ዓለም ዘንቢልና ገዲፍናዮ ኩሉ ስጋብ ናይ ሓሙሽተ ዓመት ናይ ሽዱሽተ ዓመት መርፍእ እንዳተወጋእካ ንከይትወልድ ምእንቲ ዝግበር ዘሎ ብዙሕ ኩላህና ንፈልጦ ኢና ካብ ኩሉ ሰብ ተሰወረ ኣይኮነን እንታይ ሰዕብናታት ስለ ዘለዎ እዩ ቤተክርስትያን ከምኡ ትብል ምስ ኣምላኽ ከ ምስ መንፈስ ቅዱስ ምስቲ እግዚኣብሔር ኣምላኽ ከምዝባነ ኣባት ዝበሉና ማሕተም ናይ መንፈስ ቅዱስ ዘሎ ርክብ ከ እንታይ ስለመኸላእታ ስለ ዘለዎ እዩ ብዑምቀት ኣባቴ ተዳልዮም ክመፁ እዮም ኣባ ተወልደ ስለዚ ዓርቢ ምሸት ሰዓት ልክዕ ከምዛ ናይ ሎም ማዓንቲ ሰዓት 7 ኣድቨርታይዝ ከዓ ክንሰደልኩም ኢና ድሓን ክትርእይዎኹም ስለዚ ሽዑኡ የራኽበና ኣባቴ ናይ መወዳእታ ብራኮይኹም ሃቡና ያ ኣነ እውን ከመስግነኩም ደሊ ንኩሉካትኩም እቶም ነዚ ወፈያ እዚ ዝገበርኩም
ብሕጂ እውን ከተወፍዩ ዘለኩም ዕላማና ካብዝን ላዕሊ ምኻድ እዩ ኣቐዲመ ብዙሕ ግዜ ተዛሪበይ ነረ ስምኦን እውን ገሊፁ ኣነ ጋሻ ኣይኮንኩን ኣነ ንዝመደብ እዚ ብዓቕመይ ብኩሉ ኣብ ዝለዓለ ደረጃ ክነብፅሖ ኣብ ሙሉእ ዓለም ክቕፅል እዩ ሓንስ ኣብ ዝተጀመረ ንሕና ንሃሉ ኣይናሃሉ ብዘየገድፍ እግዚኣብሄር ጀሚርዎ ስለ ዘሎ ክቐፅል እዩ ዝመደብ ኣሕዋታን ሓትናን ክምሃሩ ንርእሰና ውን ክንምሃር ንሕዋታን ሓትናን እውን ክንሪኦኩም ኣብኡ ምሳና ሓደ ስድራ ቤት ክንከውን ስለዝድልየና ስለዚ ብወገነይ ንኩልካትኩም እዞም ሎሚ ነዚ ቻነልና ንምሕጋዝ እግዚኣብሄር ኣተሲእኩም መንፈስ ቅዱስ መሪሕኩም ዝገበርኩምን ብሕጂ ክትገብሩ ትሰናድውሉ ዘለኩም ንኩልካትኩም ፅባሕ ሰዓት 9 ቅዳሴ ኣሎ እዚ ቅዳሴ እዚ ፅባሕ ንሕና ኣነ ዘወፍዮ ቅዳሴ እግዚኣብሄር ኣምላኽ ነቶም ኩልካትኩም ክትህቡ ዝሓሰብኩም ሂብኩም ዘለኹምን ዝወሃቡን ዘይብልኩም ግን ሕልናን ድሌትን ናይዚ ቻነል እዚ ኣብ ላዕሊ ክበፅሕ ፍቅሪ ዘለኩም ሰባት ኩልካትኩም ምእመና ንኩልካትኩም ፅባሕ ኣብዚ መስዋዕቲ ቅዳሴ እዚ ብፍሉይ ክቅድሰልኩም ምዃነ ካብ ሕጂ ይነግረኩም ሰዓት 9 ንግሆም እንተካትኩም ዝቅደስ ምልቲ ኩልካትኩም ዝሃብኩምን እትህቡን ብሕጂ ክትህቡ ዘለኩምን ኩልካትኩም እቶም ክትህቡ ዘይትኽእሉ ግን ሰናይ ድሌት ዘለኩም ብፀሎት እውን ትሕግዙ ዘለኩም ኩልካትኩም ነዚ መደባት እዚ ንኩልካትኩም ዝፅለ ፀሎት ናይ ፅባሕ መስዋዕቲ ቅዳሴ ምእንተካትኩም እዩ ኣዝዩ ዝሕጉስ እዩ ከምዚ ኢልኩም ነዚ ቻነልና እዚ ምላሽ ዝሃብኩም ከምኡውን ክቡር ኣባ ሰሎሞን እውን በዚ ኩሉ ዝገበርዎ ፃዕርን ሰለስተ ዓመት ምስ ሳይሞን ኮይኖም ዝገበርዎ ወላ ሓደ ካብ ገዛ እርሶም ተበጊሶም ዝገበርዎ እውን ኣክንዲ ኩላትና ኣክንዲ ካቶሊካት ቤተክርስትያን ሙሉእ ዓለም ትርከብ ስለዝገብሮ ንዕኦም ብቴሌፎን እውን ኣመስግነ የሚል ንሕና እውን ኩላትና ግቡእና ኢና ንገብር ዘለና ሓለፋ ኣይገበርናን እቲ ግቡእና ኢና ክህነታዊ ግቡእና ንገብር ኣለና ምእመናን ከዓኒ ናይ ምእመናን ግቡእኩም ኢኹም ትገብሩ ዘለኹም ንቓል እግዚኣብሄር ዘለኩም ፅምኢ ስለዝኾነ እግዚኣብሄር ከዓ ፅምእን ጥሜትን ፈኒ ኣሎ ግን ናይ ምግቢ ይኮነን ፈኒ ዘሎ ናይ ቃል እዩ ናይ ቃሉ ከዓኒ ክትምገቡ ኢሉ ነዚ ቻነል ከፊትዎ ስለዘሎ በዚ ርድኢት እዚ ክትገብርዎ ሓደራ ንኩልካትኩም ነፍቅረኩም ኢና ንኩልካትኩም ንሓልየልኩም ኢና ንኩልካትኩም ከዓ ካብዚ ዝለዕለ ደረጃ እውን ክበፅሑ ሎሚ ረኣይ ዮሃንስ ትምሃር ኣለኹም ዝተፈላለዩ ዓይነት ትምህርቲ ኩሉ ክንትንክፎ ኢና እግዚኣብሄር ዕድመን ጥዕና እንዳይሃበና እምበር ናይ መፅዕቲ ጉዳይ ናይ ንባብ ጉዳይ እዩ ሕጂ ሕማን ኮፍ ኢልና ንፅሕፎ ዘለና ይበዝሕ ተካል መዓልቲ ምስ ትምህርትና ገለ ነይሩ ሕጂ ምስ ተዓፀና ግ ምኑ መዓልቲ እንታይ ክፅባሕ ንግሆ ቃል እግዚኣብሄር ክንቅርብ ኣሎም ኢና ፅባሕ ከንታይ ክንሰብኽ ኢና እናበልና ኢና ንምዕድ ንስኻትኩም ውን ፅባሕ ካ ቃል ኣምላኽ ክሰምዕኩ እየ ፅባሕ ኮ መቕፀርያ ክገብር እየ ፅባሕ ኮ ፍኖቶ መስቀል ክገብር ኢልኩም ትህብዎ ከለኹም እዚ ክልቲኡ ዘላግበና ዘለቲ ሓደ ምንጭ ኢየሱስ ክርስቶስ ስለዚ በዚ ሓሳብ እዚ ኩልካትኩም ከበራትዓኩም ይደሊ ኩልካትኩም ውን ነዚ ምሸት እዚ ብትዕግስቲ ነዚ ናይ ራኣይ ዮሃንስ ምዕራፍ 7 ዝተምሃርኩሞ ዝመፅ ምዕራፍ 10 ማሃርዲን ቅድሚ ረቡዕ ከም ዝተባሃለ መፅሓፈ ኣስቴር ሓፈሻዊ ኣፀሓፉን ኣብ መፃፅኡን ንግዜና ዝህቦ መልእክትን ነዚ ናይ ሓሙሽተ መዓልቲ ፀሎትና ከዓኒ እንታይ ርድኢት ኣለዎ ካብዚ እንታይ ንምሃር ካብ ናይ መፅሓፈ ኣስቴር ኢልና ክንምሃሮ ኢና እሱ ድሮ ተሰናድዩ ተሓኪሙ ተቐሪቡ ዘሎ እዩ ብግዜ ስለዝተነገረኒ ፅቡቅ ገይረ ከም ፍቓድ እግዚኣብሄር ከምሓለን ክእለተይን ዘይኮነ ተሰናድየሉ ብዙሕ ኣንቢበሉ ብዝከኣለኒ ከዓ ናብ ቋንቋና ናብ ትግርኛ ውን ተርጊመ ተሰናድየሉ ኣለኹ ሞ ዲፋትን ካልኦት ካህናትን ከምኡ ዝሰናድዉ ከምዘለዉ ርግፅ ነገር እዩ ካባይ ንላዕለ ክምህሩ ዝኽእሉ መሊኦም ኣለዉ እግዚኣብሄር ይባርኩም እቲዘድሊ ቃል ኣምላኽ ምትሕልላፍ ስለዝኾነ ድርሻና ወይ ከዓ ትናትና ዘለና ምብፃይ ሞ ዝገበርናይ ነገር የብልናን ንሕና ዘይንጠቅም ኣገልገልትኩም ምዃንና ጥራሕ ብኡ ክትርድእዎ ኢና ንደሊ ወንጌል እውን ከምኡ ስለዝብሎ ኣነ ኣብዚ ኣርጊፀ ዝኣምነሉ ዩ ካብ ቀደማ ትሒዘ ክሳብ ለይቲ ሎሞ ማለት እዩ ስለዚ እግዚኣብሄር ነዚ ኩሉ ስለዝሃብና እስከ ብፀሎት ቡራኬን መስጋናን ከነመስግኖ ቅዱስን ዘለኣለማን ዝኾንካ እግዚኣብሄር ኣምላኽ መስግነካ ኣለኹ እግዚኣብሄር ኣምላኸ ክበር ልዕል በል ተመስገን ንሃይኒ ጠፍእ ብዘለኣለማዊ ማሕተም ዝሓተምካና ኣብ ግዜ ጥምቀትናን ሜሮናን ቁርባናን ኣብ ኩሉ ተልእኳናን ዝረኸብካና ንስኻ ኢኸሞ እግዚኣብሄር ኣምላኽ ተመስገን ማሕተም እዚ ክንስዕረሉ ንኽእል ፀጋታ ስለዝሃብካና ነታ ሰማያዊት ኢየሩሳሌም ሃረር ክንብል ብኩሉ ስለዝባረኽካና እግዚኣብሄር ኣምላኽ ንሰግደልካ ኣሎና እዛ ምሰት እዚኣ ንኣሕዋተይን ሓተይን ስለዝመሃርካዮም ስለዝበፃሕካዮም ስለዝተንከፍካዮም መፃኢ ሂወቶም ናባኻ ምእንቲ ክገብሩካ ብኩሉ ቃልካ ዝመገብካዮም ስለዝኾንካ እግዚኣብሄር መስግነካ ኣለኹ እግዚኣብሄር ምእንቶም ኩሎም ኣብ ጭንቅን ኣብ መከራን ኣብ ስደትን ዝርከቡ እግዚኣብሄር ኣምላኽ ብፍላይ ከዓ በዚ ግዜያዊ ሕማም ተጨኒቆምን ኣብ ሕማምን ኣብ ሆስፒታላትን ማዓስከራትን ኣባይትን ዝርከቡ ክሊኒካትን ዝርከቡ እግዚኣብሄር ኣምላኽ ፍጡን ረድኤትካን ፈውስኻን ክትልእኽ እልምነካ ኣለኹ ንምድርና ፈውሳ ንምድርና ብፀሓያ ንምድርና ባርካ እግዚኣብሄር ኣምላኽ ብዓይኒ ምሕረትካ ጠምተና ንሕና ሓጣን ኢና ንስኻ ቅዱስ ኢኻ እሞ እግዚኣብሄር ኣምላኽ ካብ ምድርኹም እከይ ዘበለ ክኣልየ እየ ስለዝበልካ ከም ቃልካ ምእንቲ ክኾነልና ኣዚና ንልምነካ ኣሎና እግዚኣብሄር ኣምላኽ ኩሎምቶም ኣብዚ ቻነልና እዚ ዝሕግዙን እግዚኣብሄር ኣምላኽ ብናይ ድሌት ዘለዎምካ ንኩሎም ክትባርኹም
ልምለክ ኣለ ኣምላኸ ብሩክ መዓልቲ ውዒልካ ብሩክ ምሸታ ምስኻና ብሓድሽ ብርሃን መዓልቲ ተስታግር ንስኻ ኢኸ ሞ ኦ ንጉሰ ሰላም ስለማ የሱስ ክርስቶስ ሰላም ክሃበና ሰላም ካብ ልዕልና ፅዕና ሓጢኣትና ሓደገልና ብሰላም ተጓዒዝና ንኣባይትና ክንኣትው ፀጋኻን በረኸትካን ኣብዝሓልና ክብሪ ምስጋዳ ኣምልኮ ስግደት ንዓኻ ብወድካ ብየሱስ ክርስቶስን ካብ ዘለኣለም ይኹን ኣሜን ኩሉ እግዚኣብሄር ይባረኽኩም ንስምዓብን ወልድን ሓደ ኣምላኽ